أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ہمارے چینل دعوت قرآن و حدیث کو لائک کریں اور بیل کا بٹن دبانا مت بھولیں جزاکم اللہ اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد يا أيها الناس خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين صدق الله مولانا العظيم اللہ جل جلالہ دی حمد و ثنا اس اللہ کریم کو توفیق منگنے ہاں کہ یا اللہ اس قدر توفیق عطا فرما صبح و مساء تیری حمد و ثنا بیان کر دے رہی ہے تیریاں تعریفاں کریے اللہ رب العزت نے جس قدر احسانات فرمائے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ دے احسانہ دا شکریہ ادا کرنا دے درکنار اللہ تعالیٰ دے احسانات دا شمار بھی نہیں کیتا جا سکتا دعا ہے کہ اللہ جس طرح تو بڑی کوفت تکلیف دے باوجود تھکاوٹ اور عموماً شب بیداری جسمانی نقاہت ساری چیزوں کے باوجود اللہ جس طرح تو اتھے پہنچن دی توفیق عطا فرمائیے اپنے فضل و رحمت نال اپنی پاک کتاب اور سرور کائنات دی تشریح و توضیح بیان کرن دی بھی توفیق عطا کر اور اللہ کو دعا کریے یا اللہ ساڈی یہ مجلس و محفل ساڈے واسطے قیامت دے دن نجات دا ذریعہ بن سکے بھائیو پورے سکون نال پوری توجہ نال پورے انہماک نال پورے غور و فکر نال کتاب الہی سنو بڑی پر تاثیر کتاب ہے لیکن اس واسطے ایک شرط لازم ہے کیڑی سورہ قاف وچ ذکر ہے ان فی ذلک لذکرا لمن کان له قلب او القى السمع وَهُوَ شہید اس کتاب وچ نصیحت نصیحت ہے پلے پلے خیر خی خیر خی
لیکن اُدھے واسطے جیڑا لمن کان لہو قلب، دل والے واسطے جدا دل ہے، اور دوسری شرط یہ ہے کہ کان حاضر ہوئے، کان نال سنے، دل وچ زندگی دی رمک ہوئے، تے پھر قرآن کان دے ذریعے دل تے جائے تے پھر انقلاب نہ آئے تے پھر قرآن پاک دا اترنا فائدہ کی سی؟ جس طرح نال صابن نال کپڑا دھپ جاندا ہے، جس طرح مسالیاں دے نال کپڑے دی میل نکل جاندی ہے، اسی طرح قرآن کریم نال بندے دیاں میلاں نکل جاندیاں۔ ددی ارشاد فرمایا اساں جس پیارے پیغمبر نو بھیجیا ہے یہو فن، یہو صلاحیت عطا کر کے، اسی استعداد و لیاقت دے نال نواز کے مبعوث فرمایا ہے۔ اور وہ لیاقت کیا ہے؟ کی دے کے کر لیا ہے؟ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ کی معنی؟ بہت بڑا احسان ہے اللہ تعالیٰ نے حضور نو بھیجیا نبی اکرم علیہ السلام، تے حضور علیہ السلام تو السلام اللہ تعالیٰ نے اپنی آیات دے کے بھیجیا، آیات آیتاں یعنی قرآن کریم، ایک سواس دیتا ہے یزکیہم، میرا نبی انہاں تے قرآن دی تلاوت کرے تے انہاں دا تزکیہ ہو جائے، یعنی جس طرح نال مسالیاں دے ذریعے کپڑا صاف ہوندا ہے، اسی طرح قرآن دیا ایتاں دے ذریعے بندہ صاف ہوندا ہے، بندے چوں برائیاں نکل جاندیاں نے اور پھر بندے چ آ کی جاندا ہے۔ سورہ حدید وچ ارشاد فرمایا هو الذی ینزل علی عبده آیات بینات لیخرجکم من الظلمات الی النور وان اللہ بکم لرؤوف الرحیم۔ یعنی اللہ کریم نے اپنے بندے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوپر آیتیں اس واسطے نازل کیتیاں نے تاکہ وہ لیخرجکم من الظلمات الی النور، توانوں ظلمات چوں کڈ کے نور وال لے آوے۔ ظلمات کینوں کہندے نے؟ ہنیریاں نوں۔ ظلمات آندے نے جہالت نوں، ظلمات آندے نے ذلت نوں، ظلمات آندے نے غلامی نوں، ظلمات آندے نے بے علمی نوں، بے عملی نوں، بے راہ روی نوں، ظلمات آندے نے فحاشی نوں، بدکاری نوں، حرام خوری نوں، حرام کاری نوں، انہاں سارے ہنیریاں دا نام جمع کر کے ظلمات، ظلم کرنا، زناکاری کرنا، چوری کرنا، قتل کرنا ناجائز، یہ سارے اکٹھیاں کریے تے اینوں ظلمات کہندے نے۔ یعنی کئی قسم دے ہنیرے، سارے ہنیریاں چوں بندیاں نوں کڈ کے تے میرا نبی نور وچ لے آوے، تے نور چ کنج لے آوے گا؟ قرآن پڑھ پڑھ کے سناؤندا جائے گا، جہدے کان چ ذریعے قرآن دل تے آ گیا وہ ظلمات چوں نکل کے روشنیاں وچ آ گیا۔ بھائیو اللہ تعالیٰ توفیق عطا فرمائے، دھیان نہ سننا، آ وچ اٹھک بیٹھک جیڑی آ خدا واسطے معاف کرنا، بڑے اوکھے ہو کے پہنچے ہاں، بڑی تھکاوٹ ہے، رات دن دا نیندرا ہے، اج رات نہیں سن سکے حافظ صاحب، اللہ انہوں نے زندگی بخشے، حافظ عبد القادر صاحب انہوں نے پتہ ہے کس ویلے میں فارغ ہو کے لاہوروں کر رہا ہے، اور پھر رات بھی آرام نہیں کیتا جا سکتا، پھر جمعہ پڑھایا اور جمعے دے بعد پھر جو حالت ہونی سی، بہرحال ہوں تہاڈے کولاں کل جتھے اللہ نے منظور ان شاء اللہ اتنے بھی پہنچنا ہے۔ بہرحال یہ بڑا قیمتی وقت ہے، تو سانو کوئی ہڑکا نہیں ہوا پنڈو پنڈی پھرن کا، سانو روزی اللہ دین والا ہے، عزت اللہ نے اینی بڑھائی ہے، میرا خیال ہے ایک عالم دی عزت دے مقابلے تو دنیا دے بادشاہ بھی لاش ہے نے، شرط یہ کہ عالم دین جڑا مولوی اللہ والا ہے وہ اس عزت دا احساس کرے کہ میرے اندر کی ہے، وہ گل نہ ہوئے جویں علامہ اقبال نے اشارہ کیتا سی کہ مولوی صاحب ول کہ کچھ قدر اپنی تو نے نہ جانی، یہ بے سوادی، یہ کم نگاہی، اور تو میر، تو مرد میدان، تو میرے لشکر، تو مرد میدان مولویہ، تو مرد میدان، تو میرے لشکر اور نوری حضوری تیرے سپاہی۔ اللہ کریم سانو او مقام عطا فرمایا جڑا مولوی دا مقام ہے،
ملانے نو مولوی نہیں آتے، مانگت نو مولوی نہیں آتے، جی جی حضور ٹھیک ہے جی، ہر بندے دے سامنے چولاں دی طرح ہاتھ کھلارن والے نو مولوی نہیں کہندے. مولوی دی جتی دے تلے خدا بندے عالم دی قسم ہے، خدا تعالیٰ دی زمین و آسمان دے جنے خزانے نے مولوی دی جتی دے تلے وچ نے. نعرہ تکبیر اللہ اکبر. مولوی جڑا مولوی ہے وہ دے منہ وال فرشتے تکتے نے درود پڑھن واسطے، سلام کرن واسطے. مولوی دے پیراں دے تھلے جڑی جتی ہے، وہ جتی دے تھلے فرشتے اپنے پر وچھاوندے پھردے نے. اس واسطے اللہ کریم دا فضل ہے، سانو احتیاج کسی دی نہیں، لوڑ کسی دی نہیں. اس واسطے کوئی بندہ پھرن توڑن دی کوشش نہ کرے. میں لین نہیں آیا، میں دین آیا. میں دین کی آیا کتاب الہی، میں سمجھاؤن کی آیا حدیث مصطفیٰ. میں تانوں او شہ دیاں گا جہد نال تہاڈی دنیا تے آخرت سدھرے گی. تسی وڈی گل ہے، چاہ دی پیالی پیا دو گے ہور کی ہوگی، اینے جو کی ہونا. اے بھائی اس واسطے ساڈے کولوں کوئی فائدہ اٹھا لو. مولوی روز روز نہیں لبدے. آ حافظ عبد القادر دی اللہ زندگی بخشے، اللہ تعالیٰ کول دعائی کرنے بس، ہور نہ کچھ نہیں کہندا. ان علماء دی جنی بھی قدر ہوے میرے جیسے تے مسکین بے شمار یا اہل اللہ کتے سبب نال. اس واسطے پورے دھیان نال سن لو، شاید خدا دا کرم ہو جائے. جس لے اکھ لگی ہوے سن لو، اکھ نال ویکھنا تے کان نال سننا تے دل نال سوچنا، انہاں تنہاں قوتاں نو اللہ تعالیٰ نے خاص طور تے ذکر کیتا ہے. فرمایا قل هو الذی انشأکم، اے وجود سارا بیان ہو گیا. قوم کہہ کے وجود سارا بیان ہو گیا. قل هو الذی انشأکم، ہن تین شیاں وکھریاں، وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون. میں انسانوں تانوں بنایا، وہ یہ اکھاں بھی آ گئیں، یہ کن بھی آ گیا، یہ دل بھی آ گیا، لیکن انہیں تین شے نوں وکھرے ذکر کیتا ہے. قل هو الذی انشأکم، کہہ دیجیے اللہ وہ ہے جن نے تھانوں بنایا تے نالے تھانوں جڑا بنایا وہ کدا. سورہ حج دے شروع چ ارشاد ہوندا ہے یا ایہا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرض العمر لكي لا يعلم من بعد علم شيئا. وَتَرَى الْأَرْضَ هَامِدَةً فَإِذَا أَنزَلْنَا عَلَيْهَا الْمَاءَ اهْتَزَّتْ وَرَبَتْ وَأَنبَتَتْ مِن كُلِّ زَوْجٍ بَهِيجٍ ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ پڑھو کوئی بس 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 ختم نہیں گل بنی کسی کو. ذالک بان اللہ هو الحی وانه یحیی الموتى وانه على کل شیء قدیر وان الساعة لا ريب فيها وان الله يبعث من في القبور. اللہ تیری توفیق، اللہ تیرا کرم، دھیان دے دے انہاں میرے بھراواں تے بھیناں تے بچیاں نوں، دھیان نال سن لین، شاید جنازہ چنگا ہی اٹھ کھلوے، شاید جان لگیا نال ایمان دی دولت نصیب ہو جائے. آ جڑے کپڑے نے اگلیاں لا لینے نے،
بنین پاڑ کے لا لینی ہے، خول جو ہے چاندی سونے کا یہ بھی اتار لینا، کل بھی چاندی سونے کے پٹ لینے نے، اور نال نال جے کوئی چھاپ ہوئی جے کڑی ہوئی یہ بھی پہنو، ڈنڈیاں تے کلپ تے مرکیاں تے چوڑیاں سارے اگلیاں لا لینیاں نے، تے جدے گل کو کپڑا نہ لتھا انہوں پاڑ کے لا لینا ہے، تواڈے پتاں نے تواڈے تیاں نے تواڈے بھنا بھراواں نے آخنا ہے کہ ننگا ہی آیا سا ننگا ہی جا، تیرا کام کی ہے ساڈی شہ نال کھڑے کرے واسطے بنا رہے ہو، جوڑ میاں جوڑ پاویں لکھ تے کروڑ، او جوڑ بھائی جوڑ پاویں لکھ تے کروڑ، تیرے کھان والے ہور تینوں قبر وچ پاون گے، تیرے پہن دے پھرا بیٹھے کرن گے سلا، او تیری رن دا نکاح کتے ہور درے پڑھاون گے، اے ہے تیری دنیا جنے کدے وفا نہیں کیتی، اے دوست میرے واسطے دنیا نئی نہیں جب سے بنی ہے، اس کی کسی سے بنی نہیں جب سے بنی ہے، اس کی کسی سے بنی نہیں، جس آدمی سے ملا میں اس نے کہہ دیا تو جس کو ڈھونڈتا ہے یہ وہ آدمی نہیں۔ بس بیٹا نعرے نہ مارو بھائی، نعرے نہیں مارنے، میری بات نو سنو اور سمجھو، جس طرح ایک لیکچر دینا نا لیکچرار تے سنن والے جڑے طالب علم ہوندے نے او کولو نعرے نہیں مار دے، تسے سارے پائی کو سنو، ہاں جاؤ۔ اے عرض اللہ تعالیٰ سانو توفیق نصیب فرمائے، تے میں اس واسطے گزارش کی تے دیکھو تھوڑا جا نعرہ مارا طبیعت خراب ہو جاندی ہے، تے میں انہاں مولویاں چوں نہیں جنہاں دی آواز نعرے نال بندی ہے، کیونکہ میں تے چند گلاں سمجھن سمجھان واسطے کرنی ہوندیاں نے، پورے دھیان نہ سنو، اللہ کریم توفیق نصیب فرمائے۔ اچھا جناب، دنیا جڑی نا یہ چھ شہیں دا نام ہے، جس دنیا واسطے مرن لگے ہیں او انہاں دا نام، او کنیاں نے؟ چھ شہیں، کیڑی کیڑی؟ زین للناس حب الشہوات من النساء، ایک النساء عورت، ایک والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضۃ والخیل المسومۃ والانعام والحرث، کنیاں ہوئیاں؟ چھ، النساء والبنین عورتاں، لڑکے، اور پھر خزانے، پھر سواریاں، پھر مجھی گائیں، تے پھر زمین، تاکہ مجھاں گائیں واسطے اپنے پٹھے بیجئے تے اپنے دودھ کھائیے پیئے تے آپ ہی گھر وچ رہیے، بیوی بھی ہوئے بچے بھی، ان سب کچھ۔ فرمایا کملیا نہ ہو جامی اے زمینہ ویکھ کے، اے انجانے ویکھ کے، اے بیوی ویکھ کے، اے خزانے ویکھ کے، سونی سواری ویکھ کے، کملا نہ ہو جائیں، ذالک متاع الحیات الدنیا، ذالک متاع الحیات الدنیا، واللہ عندہ حسن المآب، اللہ کو بہتر ٹھکانا یہ کوئی شے نہیں۔ خیال آیا دنیا دا لالچ پیدا ہویا بھی کچھ کٹھی کر لواں، واز کر کے پیسے لے لواں، زکاتاں کٹھیاں کر لواں، اشر کٹھا کر لواں، چلو انج نہیں، میں دوجی سائڈ دا بندہ ہے، میں رات نو چوری کر لواں، میرا ماما فلانے تھا لگا ہے، میرا پڑھیواں فلانے تھا لگا ہے، میرا چاچا آ کچھ لگا ہے، وکیل ساڈا اپنا ہے جڑا ساڈا چیئرمین آ، وہ چھڑا لیا چوراں دا کام ہی ہوا، اور پھر جڑے نے نا وڈے وڈے وکیل اے ساڈے اپنے نے، چلو چوری کر کے ہی میں پیسے کٹھے کر لواں، کسی دی زنانی کر لواں، کسی دے بچے دے نال واعدہ کاٹا کر لواں، کتے میں قتل بھی کر لواں۔ سن لے جے تیرا ذہن اے ہے، آ تینوں کہ تھان لے چلیے، وہ تھان وکھائیے کیڑا تھان ہے؟ فرماندے نے سنتے ہی عبرت یہ بولی، عبرت سنتے ہی عبرت یہ بولی، ایک تماشا میں تجھے آ دکھا دوں، گر تو کہہ دے آز کا محبوس ہے، لے چلی یک بار کی عبرت، لے چلی یک بار کی گورے غریباں کی طرف، جس جگہ جانے تمنا ہر طرح مایوس ہے،
قبرستان چ لے گئی میری عبرت مینو میرا وائس جڑا اندر موجود ہے مینو کھچ کے قبرستان چ لے گیا لے گئی اکبار کی گورے غریباں کی طرف جس جگہ جانے تمنا ہر طرح مایوس ہے اوے مرقدیں دو تین دکھلا کر لگی کہنے مجھے مرکزیں دو تین دکھلا کر لگی کہنے مجھے یہ سکندر ہے یہ دارا ہے یہ کیکاؤس ہے سن لیجیے نا کوئی نال لے کے گئے ہاں ایک اور چیز خاص ہے زنانی لڑکے خزانے کار ڈنگر بچھا پیڑی پچھا یہاں سارا بہتر ایک شہ ہے جنہیں نال جانا ہے وہ کی ہے ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وزینہ فی قلوبکم گوکھڑو پائے پزیباں پائیاں وجود دے اتے ڈنڈیاں پائیاں کنا دے وچ کلے پلائے سر دے اتے پگڑی بندی سر دے اتے ٹوپی پائی سر دے اتے کپڑے پائے سر دے اتے دولت رکھی تے اپنے جیب دے وچ او بھی وجود تو باہر یا پھر خزانے دے وچ اے ساری جو کچھ بھی ہے وجود تو باہر ہی ہے تے باہر دی باہر رہے گی ایک دولت ہے جڑی دل دے وچ رکھ لئی گئی او دا نام ہے ایمان کی نام ہے وَلَاكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ اللہ توفیق نصیب اللہ ایمان دا خزانہ عطا کرے بھائیو میں جڑی آیت پڑھ کے سنائی ہے نا ان ہوں کن نال سنیا تے دل چ جگہ دیو اے تین چیزاں خیر نال زندگیاں رہ جان کن اکھاں تے دل کن سن کے دل نوں دسدا ہے بھی اے شاید سننی چاہیے کہ نہیں دھیان نال سن اکھاں ویکھ کے کہندیاں نے بھی اے دوبارہ ویکھنی چاہیے کہ نہیں اور دل دماغ کو پوچھتا ہے بھی تیری کی صلاح ہے تے دماغ فوراً فیصلہ کردا ہے جے تے وچ ایمان ہے تے دماغ آکھے گا نہ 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 خدا ویندا ہی خدا ہے تے ویکھن والی شے کہے دی تھی آ کہے دی بہن آ کہے دی بیوی آ کسے دی ماں ہے تے ویکھن والی ہے تے بڑی حسن والی پر نہ ادھر نہ ویکھی کیوں اللہ آندا ہی کی آندا ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذلک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلَا يَضْرِبْنَ وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ أَوْ آبَائِهِنَّ أَوْ آبَائِ بُعُولَتِهِنَّ او ابنائہن او ابنائے بولتہن او اخوانہن او بنی اخوانہن او بنی اخواتہن او نسائہن او ما ملکت ایمانہن اب التابعین غیر اولی الاربۃ من الرجال اب الطفل الذین لم یظہروا ولا عورات النساء ولا یضربن بارجلہن لیعلم ما ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون نہ ویکھی دماغ آندا جے وچ ایمان ہوے نا تاں نہ کہ تھی پہن وال نہ ویکھی اللہ اکبر تے جے آواز کان چ آواز آئی ہے نا غلط قسم دی تے ایمان آندا نہ سنی تے دل پھر سونے فیصلے کردا ہے تے جے اکھ تے کان تے دل انہاں دا بیڑا غرق ہویا ہے تے ایمان تو محروم ہے تے پھر آسمان تو آواز آؤدی ہے پورے وجود اتنے لعنت پی گئی جے اکھ نے کام صحیح نہ کیتا جائز ویکھن تے نجائز ویکھن وچ فرق نہ پایا کن نے جائز سن تے نجائز وچ تقسیم نہ کیتی اور دل نو مائل کیتا غلط سل چیزاں ول تے پھر سن لو انہاں تنہاں دے سبب نال
اس وجود نو جنو اللہ نے بڑی عزت دیتی سی ولقد کرمنا بنی آدم ایسے وجود نو لعنت پین لگی جی انہاں دلاں دے سببوں انہاں غلط اکھاں دے سببوں غلط کرنا دے سببوں اور غلط دل دے سببوں ولقد ذرانا لجہنم کثیرا من الجن والانس لہم قلوب لا یفقہون بہا ولہم آئین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک کل انعام ہے گا بندہ سی ہے گا مولوی سی ہے گا حافظ سی ہے گا صوفی سی ہے گا چودھری سی ہے گا چیئرمین سی ہے گا صدر ملک دا سی ہے گا ڈی سی سی تے افسر سی آسمان تو آواز آئی ایدے کان ٹھیک نہیں ایدی اکھاں ٹھیک نہیں ایدا دل صحیح نہیں ایدی اکھاں ویندیاں نے پیڑا ویندیاں نے ایدا کان سندے نے غلط سندے نے ایدا دل سوچدا تے غلط سوچدا اے میرے نبی ویکھن نوں اے بندے جاندے نے میرے کولوں پچھلا بنائے تے میں ہی نے میں بناون والا کنا اے کہ اولئک کل انعام اے بندے نہیں اے ڈنگر نے کی نے پینٹا پاون والے کی نے اے سنڈیا نے پینٹا پائی ہیں یعنی اے کی نے اے کھوتیا نے اے کھوتیا نے ٹوپیاں سر تے رکھی ہیں یعنی اولائک کل انعام جی دی اکھ غلط ویکھے جیدا کان غلط سنے جیدا دل صحیح نہ سوچے فرمایا اولائک کل انعام یا اللہ ڈنگراں ورگے کیوں نے فرمایا ڈنگر بھی جسرے بھوک محسوس کرتا کلا پٹاؤندا ہے رسا تڑاؤندا ہے کھرلی ٹاؤندا ہے تے تردا ہوندا ہے اینا پاپیاں نو بھی کلے بدا سی رسا انہاں دی گل چ پایا سی میں محمد رسول اللہ دا رسا انہاں دی گل چ پایا سی میں دین اسلام دے کلے وال بدا سی پاپیاں نے کھرلی بھی ٹا سٹی ہے نعرہ تکبیر بس بھائی تانوں پھر آکھیا سی نعرے نہ مارنا میرا دھیان دوجے پاسے ٹر جاندا ہے میری آواز جڑی ہے نا وہ یہ جی چلتی ہے اللہ پاک معاف بڑے مولوی نے نعرے والے آن گے ان شاء اللہ پڑھ کے پرسوں پھر کتنے جن مرضی کھپ پا لو ایک ایک رو چل گئی ہے رو اور کئی مولوی گج کے مارو ہے گج کے بڑک کے نعرے مارو کیا تماشا ہے دھیان نہ سنو ایک ایک بات نو اپنے ذہن چ پائی چلو اے انج جے جی میں موتیاں دی اک ہوندی ہیں لڑی تے ہار بن جاندا ہے گل چ پا لی دے تے جے ایک کنڈی وچوں نکل جائے تے مجھ بھی سنگل نال نہیں بجدی تے جے تساں میری تقریر نو انہاں نعرہ نال توڑنا نا تے خدا را کر کے ذرا خاموش رہو اللہ توفیق نصیب فرمائے میں کہہ رہا سا جی ایک کل انعام نے یا اللہ انہوں نے ڈنگر کیوں آکھے یہ تے چنگا بھلا بے کے کھاندے نے اکھے نہیں ویکھ لو انہاں اٹھ کے کھان ڈے پنا جے کیوں بھی ہوئی ہے کہ نہیں ہوئی ہے کہ نہیں اے پھر کھوتے آکھا انہاں نو سنڈے آکھا ٹگے آکھاں کی آکھاں اور ٹگیاں سنڈیاں وچ ڈنگراں وچ ہی فرق آ کہ وہ ڈنگر ہوندے نے جڑے آندے نے کچھ بھی ہو جائے بھکھے مر جاؤں گے مالک کھرلی تے بن گیا اساں قلعہ نہیں پٹاونا اساں رسا نہیں چڑھاونا اساں کھرلی نہیں ٹاونی بھکھا تے آیا دھپے بجایا ہے مالک آیا ہے آپ تے افسوس کیتا ہے ڈنگر نو پیار کیتا ہے پھر تجا رہا ہے لاگے پیڑی چنگے پلے پٹے سن تو ادھر نہیں پیا شاباش تیرے مالک پھر انسان دا بچہ ہو کے اپنے موڈیاں تے پٹھے چکدا ہے تے اودے اگے پاؤندا ہے نالے تھاپیاں ماردا نالے پٹھے کھواؤندا ہے آپ کھولدا ہے آپ پانی ڈھاؤندا ہے آپ نہاؤندا تے آؤندا تے کہندا میرا ویڑ کا بڑا ہی چنگا ہے میرا سنڈا بڑا ہی چنگا ہے میری مجھ بڑی چنگی ہے اور پھر اور دیکھو اے تے ڈنگر نا حلال ایک حرام ڈنگر بھی ہے جدا نام کتا ہے وہ کتا مالک نو راضی کرتا ہے مالک نے کتے دا نام موتی رکھ دیتا ہے جتھے بھی کتے موتی دسیا ہے انہیں تو موتی آکھیا ہے موتی دوڑ پیا اتوں مالک دے پیراں تے سر رکھ دیتا ہے دوسرے کتے آندے ہوئے اسی تے تیری جنسا سانو چھڈ کے غیر جنس وال کیوں پچ چلے ہیں تے وہ کہندا ہے تسی میری جنس ہو تے وہ میرا مالک ہے جس نے مالک بلاوے تے جنسا منسا دی پرواہ نہیں کری تھی وہ مالک بلاوے تے بولو بولو مالک بلاوے تے انسانو بولو مالک بلاوے تے جنساں دی برادریاں دی بہناں بھراواں دی بیوی بچیاں دی رشتہ داراں دی پرواہ نہیں کری دی آؤ تانوں ایہو جہے بندے وکھائیے جڑے مالک دی آواز تے لبیک کہندے نے لا تجدو قومیوں میں نون باللہ والیوم الاخر یوادون
من حاد اللہ ورسولہ ولو کانو آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ فَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ أُولَئِكَ حِزْبُ اللَّهِ أَلَا إِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْمُفْلِحُونَ اللہ سانو یہ بندے شامل کر وہ بھی کوئی ڈنگر ہوں جا کلا پٹا کے تر پہ جا رسا تلا لو جا کھرلیاں ٹھانڈا پھر چاہو نا کھرلیاں چاہو نا دیہڑیاں تھوڑیاں نے یہ جی جوانیاں دیہڑیاں تھوڑیاں نے تے جوانی میں کم کر کے دکھائی دیں جوانی کا دی ہوئے فرمان در جوانی تو بکردن سبحان اللہ در جوانی تو بکردن شیوا اے پیغمبری وقت پیری گرگ ظالم میشود پرہیزگار جوانی چ مزہ آؤں نیکی کرن دا اور نیکی دے بدی دا مقابلہ ہے بندے ہو نے بہادر ہو نے حسن ایک پاسے خواہش دوجے پاسے حسن زور لاوے اپنے بل کھچے تے خواہش بھی اندر موجود ہے لیکن درمیان ایمان آ گیا ہے ایمان کی ہے کہ میرا اللہ مینو بولو میرا اللہ مینو ویندا ہے حسن تیار ہو کے آیا ہے حسن نے سارے فریب ظاہر کر دیتے ہیں حسن نے سارے فن استعمال کیتے ہیں لیکن اس پاس سے اگرچہ دل چ خاص انسان ہونے کی وجہ ہے لیکن اگے ایمان آ گیا کہ کی کہن لگی ہے تلگ تم ہو کی گئے تم نے ایک بری تے تک این گل آ کی ہے تلگ یوسف تین ہویا کیے چنگا پلا خیری میری جوان ہے بڑا سونا نو نہال ہے خون تیرا جوشا ماردا ہے تیرا وقت ہوئی تے موجا مانن دا تینو ایتھے پوچھن والا کوئی نہیں وے یوسف میں تیرے تے مر گئی تے تو قربان ہو جاواں میں تیرے واسطے راتاں دیاں نیندراں حرام کیتیاں میں گھر دے وچ پریشانیاں دے دن گزار رہیاں جیون لگی ترلے لین تے منتا کرن تے آکھے کی ہے تلگ وے ایک وری تے تک تے یوسف علیہ السلام کو جواب دے دے معاذ اللہ آکو یا اللہ سانو بھی توفیق عطا فرما معاذ اللہ دی پناہ بی بی اسی انہاں کماں والے نہیں معاذ اللہ بی بی تینوں تکاں کہ اپنے تکن والے نوں تکاں اے بی بی میرا تکن والا تینوں پتہ نہیں کون ہے اے بی بی اے بی بی آ اے بچیے اے بیٹیا اے چھوٹیے اے وڈیا اے جننے بھی بیٹھے ہو سن لو اے پڑھے لکھیو تے پھڑیاں لکھیو جو کچھ بھی تسی ہو اچھی طرح سن لو جو کچھ اسی کرنے آ سانوں ویکھن والا ویندا ہے کون ویندا ہے سبحا للہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم لہو ملک السماوات والارض یحیی و یمیت وہو علی کل شیء قدیر هو الاول والآخر والظاہر والباطن وہو بکل شیء علیم هو الذي خلق السماوات والارض في سته ايام ثم استوى على العرش يعلم ما يلج في الارض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم اينما بولو میں غلطی نہیں کر رہا خود صحیح زمیندارو واللہ بما تعملون بصیر تہاڈیاں ساریاں کردوتاں نو عرشاں والا ویندا ہے
ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਵਹਿੰਦਾ, ਸੁਣਦਾ ਵੀ ਆ, ਵਹਿੰਦਾ ਵੀ ਆ, ਜਾਣਦਾ ਵੀ ਆ। ਜਿਹੜੇ ਕਰਦੇ ਹੋ ਗੱਲ ਉਹ ਸੁਣਦਾ ਹੈ, ਜਿਸਲੇ ਕਰਦੇ ਹੋ ਕੰਮ ਉਹ ਵਹਿੰਦਾ ਹੈ, ਜਿਹੜੇ ਸੋਚਦੇ ਹੋ ਦਿਲ ਵਿੱਚ ਉਹ ਜਾਣਦਾ ਹੈ। ਕਿਉਂ? ਅਗਲੀ ਆਇਤ ਫਰਮਾਨ ਨਹੀਂ ਉਲੇ ਲਹੂ ਮੁਲਕ ਸਮਾਵਾਤ ਵਲ ਅਰਜ਼, ਲਹੂ ਮੁਲਕ ਸਮਾਵਾਤ ਵਲ ਅਰਜ਼ ਵਇਲ ਅੱਲਾਹ ਤੁਰਜਾਉ ਲ ਅਮੂਰ, ਇਲ ਅੱਲਾਹ ਤੁਰਜਾਉ ਲ ਅਮੂਰ। ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਯੂਲੇ ਜੁ ਲੈਲਾ ਫਿਰ ਨਹਾਰ, ਬਾਈ ਯੂਲੇ ਜੁ ਨਹਾਰ ਫਿਰ ਲੈਲ, ਵਾਹਵਾ ਅਲੀ ਮੁਮ ਬਿਜ਼ਾਤ ਸਦੂਰ। ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਈਮਾਨ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਕੀ ਕਿਹਾ? ਵੇਖਦੇ ਸਹੀ, ਤੱਕਦੇ ਸਹੀ, ਸੁਣਦੇ ਸਹੀ ਮੇਰੀ ਗੱਲ, ਮਰ ਥਾਂ ਗਈ ਤੇਰੇ ਵਾਸਤੇ। ਤੇ ਕਿਹਨੂੰ ਕਹਿ ਰਹੀ ਹੈ? ਜਿਹਦੇ ਵਰਗਾ ਖੁਦਾ ਤਾਲਾ ਨੇ ਸੋਹਣਾ ਫਿਰ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਉੱਤੋਂ ਵੀ ਸੋਹਣਾ ਤੇ ਸਾਬਤ ਕਰਦਾ, ਮੈਂ ਉੱਤੋਂ ਹੀ ਨਹੀਂ ਸੋਹਣਾ, ਮੈਂ ਵਿੱਚੋਂ ਵੀ ਸੋਹਣਾ। ਕੀ ਕਹਿ ਰਹੀ ਹੈ ਤਾਂ ਅਲੱਗ ਤੇ ਜਵਾਬ ਕੀ ਦਿੰਦੇ ਨੇ? ਨੀਵੀਂ ਪਾਈ ਆ, ਮਾਜ਼ ਅੱਲਾਹ ਇਨਹੂ ਰੱਬੀ ਅਹਸਨ ਮਸਵਾਈ ਇਨਹੂ ਲਾ ਯੁਫਲਿਹੁ ਜ਼ਾਲਿਮੂਨ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ ਜਵਾਨੀ, ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ ਬਹਾਦਰੀ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖਣਾ, ਆਪਣੀ ਇਮਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨਾ। ਜਿਸਲੇ ਇਹ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਨਾ, ਤੇ ਫਿਰ ਆ ਜਾਣਾ ਉਹ ਵੇਲਾ, ਜਵਾਨੀ ਨਿਕਲ ਗਈ, ਹਾਲਾਤ ਬਦਲ ਗਏ, ਆ ਜਿਹੜਾ ਵਜੂਦ ਹੈ ਨਾ, ਇਸ ਵਜੂਦ ਨੇ ਵੀ ਇਨਕਾਰ ਕਰ ਦੇਣਾ। ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਬਾਹਰ ਨੂੰ ਫੁੱਲੀਆਂ ਨੇ ਖੈਰ ਨਾਲ, ਇਹ ਅੰਦਰ ਨੂੰ ਵੜ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਨੱਕ ਗਾਂਹ ਹੋ ਜਾਣਾ, ਠੋਡੀ ਗਾਂਹ ਹੋ ਜਾਣੀ ਆ, ਬੁੱਲ ਪਿਛਾਂ ਹੋ ਜਾਣੇ ਨੇ। ਕਿਉਂ? ਜਿਹੜਾ ਆਸਰਾ ਹੈ ਨਾ ਦੰਦਾਂ ਦਾ, ਉਹ ਮੋਤੀਆਂ ਵਰਗੇ ਦੰਦ ਉਹ ਉਹੀ ਉਖੜ ਗਿਆ ਹੋਣੇ ਨੇ, ਤੇ ਐਂ ਬਣੀ ਹੋਣੀ ਆ ਬੂਥੀ ਇਸ ਬੀਬੀ ਦੀ ਤੇ ਇਸ ਬੀਬੇ ਦੀ, ਜਿਵੇਂ ਦੀਵਾ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਦਵਾਖਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਹੁੰਦਾ। ਜੇ ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਜਾ, ਚਾਰ ਦਿਹਾੜੇ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆ, ਉਹ ਜਵਾਨੀ ਦਾ ਆਲਮ ਹੋਵੇ, ਰਾਤ ਨੂੰ ਮਸੱਲੇ ਉੱਤੇ ਤੇਰਾ ਸਿਰ ਪਿਆ ਹੋਵੇ ਤੇ ਤੇਰੀਆਂ ਹਾਈ ਅਰਸ਼ਾਂ ਵੱਲ ਜਾਂਦੀਆਂ ਹੋ, ਲੁਤਫ ਫਿਰ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖ, ਆਪਣਾ ਇਲਮ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖ, ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸੰਭਾਲ ਕੇ ਰੱਖ, ਇਹ ਬੜੀ ਕੀਮਤੀ ਸ਼ੈ। ਤੇ ਜੇ ਨਹੀਂ ਤੇ ਚੱਲ ਕਬਰਸਤਾਨ ਜਾ ਕੇ ਪੁੱਛੀਏ। ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਤੇ ਮਨ ਮੋਣੇ, ਉਹ ਮੂੰਹ ਵੇਖਿਆ ਭੁੱਖ ਜਾਵੇ, ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਤੇ ਮਨ ਮੋਣੇ, ਭਈ ਮੂੰਹ ਵੇਖਿਆ ਭੁੱਖ ਜਾਵੇ, ਹੁਣ ਟੋਇਆਂ ਦੇ ਵਿੱਚ ਢੇਰਾਂ ਥੱਲੇ, ਓਏ ਹੁਣ ਟੋਇਆਂ ਦੇ ਵਿੱਚ ਢੇਰਾਂ ਥੱਲੇ, ਸ਼ਕਲ ਨਾ ਚੇਤੇ ਆਵੇ। ਓਏ ਜਿਸ ਦੁਨੀਆਂ ਤੇ ਦਿਲ ਮੀਆਂ ਲਾਉਣਾ ਹੈ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼, ਜਿਸ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਪਿਆਰ ਕਰਨਾ ਹੈ, ਇਸ ਦੁਨੀਆਂ ਦੀ ਕੈਫੀਅਤ ਇਹ ਹੈ ਕਿ ਕੱਖ ਉੱਡਣ ਲੱਖਾਂ ਪਤੀਆਂ ਦੇ, ਓਏ ਕੱਖ ਉੱਡਣ ਲੱਖਾਂ ਪਤੀਆਂ ਦੇ, ਹੈ ਫਿਰ ਹਨੇਰ ਸਵੇਰੇ ਦਾ, ਇਹ ਆਉਂਦੀ ਦਿਸਦੀ ਸਭਨਾ ਨੂੰ, ਮੁੜ ਬਣਦੀ ਉਕਾਂ ਬਨੇਰੇ ਦਾ, ਮਾਲਿਕ ਜਾ ਪੈਂਦੇ ਕਬਰੀ ਨੇ, ਦਰ ਵੱਜਦਾ ਹੀ ਵਸਦੇ ਡੇਰੇ ਦਾ, ਉਹ ਜਦ ਕਾਵਾਂ ਹੀ ਵਾਸਾ ਕਰਨਾ ਏ, ਫਿਰ ਕੀ ਚਾ ਮਹੱਲ ਉਹ ਚਿਹਰੇ ਦਾ। ਤੈਨੂੰ ਇਸ ਦੁਨੀਆਂ ਦਾ ਨਹੀਂ ਅਜੇ ਪਤਾ ਲੱਗਾ ਇੱਥੇ ਕੀ ਕੈਫੀਅਤ ਏ। ਤੁਰੀ ਤੇ ਬਾਬਾ ਤੇ ਆਈ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਆ, ਤੇ ਖੋਰਿਆ ਜੋ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਮੈਂ ਉਹ ਕਿੰਨਾ ਕੁ ਬਿਆਨ ਕਰਨਾ ਆਪਣੇ ਆਪ, ਮੈਨੂੰ ਇਹ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਬਿਮਾਰੀ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਲੱਗੀ ਆ ਕੌਮ ਨੂੰ ਇਸ ਵੇਲੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਮਰਜ਼ ਨੂੰ ਛੇੜਦਾ ਨਹੀਂ ਐਵੇਂ ਉੱਤੇ, ਮਰੀਜ਼ ਨੂੰ ਵਹਿੰਦਾ ਤੂੰ ਘਿਓ ਦਿਓ ਇਹਨੂੰ, ਦੁੱਧ ਦਿਓ ਇਹਨੂੰ, ਹੋਰ ਮਾਰੋ ਇਹਨੂੰ, ਪੱਕੀ ਕਣਕ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇ ਦਈਏ ਤੂੰ ਤਾਂ ਬੇੜਾ ਨਹੀਂ ਗਰਕ ਹੋ ਜਾਂਦਾ। ਅਸੀਂ ਇੰਨੇ ਕਮਲਿਆਂ ਤੇ ਹੋਰ ਗੱਲਾਂ ਕਰੀਏ, ਗੱਲ ਹੀ ਉਹ ਕਰਨੀ ਹੈ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ ਵਹਿੰਦੇ ਹਾਂ। ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਨੂੰ ਇਹੋ ਤੇ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਈ ਆ, ਲੋਕੀ ਛਾਣਦੇ ਭੰਗ ਤੇ ਪੋਸਤਾਂ ਨੂੰ, ਅਸੀਂ ਨਜ਼ਰ ਵਿੱਚ ਆਦਮੀ ਛਾਣਦੇ ਹਾਂ, ਕਹਿਣ ਵਾਲੇ ਲਿਖ ਗਿਆ ਕਿ ਨਹੀਂ, ਸਾਨੂੰ ਪੂਰੇ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਪਤਾ ਹਾਲਾਤ ਹੈ, ਤੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਜ਼ਰੂਰਤ ਕਿਸ ਚੀਜ਼ ਦੀ ਹੈ ਦਿਸਦਾ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਜੱਲਾ ਜਲਾਲੂ ਸਾਨੂੰ ਇਹ ਮੁਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾਇਆ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸੋਚਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਕੀ ਕਿਹਾ? ਦੇਖ
ਇਸ ਜਹਾਨ ਤੋਂ ਟੁਰ ਜਾਣਾ ਹੈ। ਇਹੋ ਤੇ ਗੱਲ ਮੈਂ ਅਜੇ ਮਜ਼ਬੂਤ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਪੈਰਾਂ ਥੱਲੇ ਬੰਨਣ ਲੱਗਾ ਹੈ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਵੀ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਉਖੜ ਜਾਏ, ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਇਧਰੋਂ ਉਖੜ ਜਾਏ ਜਿੱਥੇ ਹੋ। ਪਹਿਲਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਕਲੀ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਆ ਨਾ, ਆ ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣਨਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਕਲੀ ਕਰਨੀ ਹੁੰਦੀ ਆ ਉਦੋਂ ਪਹਿਲਾਂ ਭਾਂਡੇ ਨੂੰ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਮਾਂਜੀਦਾ। ਮੈਂ ਤੇ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਮਾਂਜਣ ਡਿਆ ਹੈ, ਜਿਸ ਵੇਲੇ ਪਹਿਲੀ ਬਿਮਾਰੀ ਪਹਿਲੀ ਤਰ੍ਹਾਂ ਦਿਲ ਉਖੜ ਗਿਆ, ਫਿਰ ਮੈਂ ਉਸ ਦਿਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਲੀ ਸੁੱਟਾਂਗਾ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਕਿਸਮਤ ਨੇਕ ਹੋਈ, ਕਿਸੇ ਦਾ ਅੰਦਰ ਚਾਨਣ ਹੋ ਗਿਆ, ਤੇ ਸ਼ਾਇਦ ਹੋ ਸਕਦਾ ਉਹਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਕਿਆਮਤ ਨੂੰ ਮੈਨੂੰ ਵੀ ਨਜਾਤ ਮਿਲ ਜਾਏ। ਭਾਈ ਗੱਲ ਤੇ ਸਿਰਫ ਇੰਨੀ ਕੁ ਵੇ ਤੇ ਤਾਂ ਦੇਖੀਏ ਕੀ ਕਿਹਾ, ਚੱਲ ਚੱਲ ਕੇ ਦੇਖਦੇ ਹਾਂ, ਬੜੇ ਬੜੇ ਖਬਰਾਂ 'ਚ ਪਏ ਨੇ। ਹੁਣ ਇਹ ਪੁੱਛੋ ਵੀ ਆਖਿਰ ਕਰਨਾ ਕੀ ਚਾਹੀਦਾ। ਰਹਿ ਗਿਆ ਜਨਾਨੀਆਂ ਦਾ ਖਿਆਲ, ਇਹਨਾਂ ਦੀ ਇਹ ਕੈਫੀਅਤ ਹੈ, ਕਿਸਮਤ ਨਾਲ ਜੇ ਕੋਈ ਨੇਕ ਲੱਭ ਜਾਏ ਤਾਂ ਦਿਹਾੜੀਆਂ ਲੰਘ ਜਾਣਗੀਆਂ, ਨਹੀਂ ਤੇ ਇਹ ਵੀ ਵਬਾਲੇ ਜਾਨ ਬਣਦੀਆਂ ਨੇ। ਕਿਆ ਤੁਸੀਂ ਐਸੀਆਂ ਜਨਾਨੀਆਂ ਨਹੀਂ ਵੇਖੀਆਂ ਜਿਹਨਾਂ ਆਪਣੇ ਚੰਗੇ ਭਲੇ ਖਾਨਦਾਨ ਨੂੰ ਕਤਲ ਕਰਾਇਆ ਹੈ? ਹੈ ਨਹੀਂ, ਪਹਿਲੀ ਦੁਨੀਆ 'ਤੇ ਇਹੋ ਹੀ ਆ ਨਾ ਜਨਾਨੀ ਜੇ, ਅਤੇ ਇਹਨਾਂ ਜਨਾਨੀਆਂ ਨੇ ਖਾਨਦਾਨ ਨੂੰ ਕਤਲ ਕਰਾਇਆ, ਔਰ ਇਸ ਵੇਲੇ ਜੇਲ੍ਹਾਂ 'ਚ ਕਿੰਨੇ ਨਾਗਰ ਔਰਤਾਂ ਦੇ ਬੈਠੇ ਨੇ। ਅੱਛਾ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਨਾਲ ਅੱਗੇ ਆ ਗਈ ਔਲਾਦ, ਕਈ ਔਲਾਦ ਐਸੀ ਨਿਕਲਦੀ ਹੈ, ਕਈ ਪੁੱਤਰ ਇਹੋ ਜਿਹੇ ਨੇ ਜਿਹਨਾਂ ਮਾਪੇ ਜ਼ਿਬਾ ਕੀਤੇ ਨੇ, ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਕਤਲ ਕੀਤਾ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਅਖਬਾਰਾਂ ਮੌਜੂਦ ਨੇ। ਫਿਰ ਖਜ਼ਾਨਿਆਂ ਦਾ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਤਾਲਕ ਹੈ, ਖਜ਼ਾਨਾ ਚੋਰੀਆਂ ਦਾ ਸਬੱਬ ਹੈ, ਖਜ਼ਾਨੇ ਦੇ ਸਬੱਬੋਂ ਪੈਸਿਆਂ ਸਬੱਬੋਂ ਬੰਦਾ ਰਾਤ ਸੌਂ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਜਿਹਦੇ ਕੋਲ ਪੈਸੇ ਚਾਰ ਆ ਗਏ ਉਹਦੇ ਜਿੰਨੀ ਹੈਬਤ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਉਹਦੇ ਨਾਲ ਡਰ ਕੇ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਇਹ ਵੀ। ਅਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਸਵਾਰੀ ਦੇਖ ਲਓ, ਜੇ ਸਵਾਰੀ ਉੱਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਗਏ, ਰਾਹ 'ਚ ਐਕਸੀਡੈਂਟ ਹੋ ਗਿਆ, ਟੱਬਰਾਂ ਦੇ ਟੱਬਰ ਹੀ ਗਏ ਜਿੱਧਰੋਂ ਆਏ ਸਨ, ਅੱਪੜ ਗਏ, ਫਿਰ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੀਏ? ਨਾ ਇਹ ਡੰਗਰ ਵੱਛਾ, ਨਾ ਇਹ ਜ਼ਮੀਨ, ਜ਼ਮੀਨ ਦੀ ਇਹ ਕੈਫੀਅਤ ਹੈ। ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਏ ਆ ਕੱਲ ਵਾਰਸ ਇੱਕ ਵਿਰਾਸਤ ਦੇ ਆਪਸ ਵਿੱਚ ਲੜਦੇ ਵੇਖੇ ਮੈਂ, ਗਲ ਪੱਗੋ ਹੱਥੀ ਹੋਏ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਤੋਣੋਂ ਫੜਦੇ ਵੇਖੇ ਮੈਂ, ਓਏ ਟੋਏ ਟਿੱਬੇ ਤੇਰੇ ਨੇ ਆਜ਼ਮੀਨ ਨਾ, ਓਏ ਟੋਏ ਟਿੱਬੇ ਤੇਰੇ ਨੇ ਆ ਪੱਧਰ ਧਰਤੀ ਮੇਰੀ ਆ, ਇੱਕ ਅੱਖ ਧਰਤੀ ਮੇਰੀ ਆ, ਦੂਜਾ ਕਹਿ ਧਰਤੀ ਮੇਰੀ ਆ, ਤੇ ਧਰਤੀ ਨੇ ਕਿਆ ਫਕੀਰੋਂ ਵੀ ਇਹ ਦੋਵੇਂ ਵਿੱਚ ਹਨੇਰੇ ਨੇ, ਮੈਂ ਇਹਦੀਆਂ ਨਾ ਉਹਦੀਆਂ ਇਹ ਦੋਵੇਂ ਬੰਦੇ ਮੇਰੇ ਨੇ। ਇਹੋ ਹੀ ਤੇਰੀ ਜ਼ਮੀਨ ਨਾ, ਜਿਹਨੇ ਸਾਡੇ ਮਾਪੇ ਖਾ ਲੈ, ਜਿਹਨੇ ਸਾਡੇ ਦਾਦੇ ਖਾ ਲੈ, ਜਿਹਨੇ ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਖਾ ਲਈਆਂ, ਜਿਹਨੇ ਸਾਡੇ ਚੰਗੇ ਭਲੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਬੱਚੇ ਖਾ ਲੈ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਥੱਲੇ ਚਲੇ ਗਏ, ਕਿੰਨੇ ਕੁ ਦਿਨ ਕੱਢੋਗੇ ਇੱਥੇ ਚੌਧਰੀ ਹੋ, ਕਿੰਨਾ ਕੁ ਦਿਨ ਰਹੋਗੇ? ਇੱਕ ਦਿਨ ਉਹ ਸੀ ਇਸ ਸਟੇਜ ਉੱਤੇ ਮੌਲਾਨਾ ਇਬਰਾਹਿਮ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਸਨ, ਅੱਜ ਲੱਭੋ ਹਾਂ ਪਿੱਤ, ਇੱਕ ਆਵਾਜ਼ ਟੇਪਾਂ 'ਚ ਆ ਗਈ ਹੈ, ਰਿਕਾਰਡ ਵਿੱਚ ਹੈ ਨਹੀਂ ਨਾ, ਜਿਵੇਂ ਉਹ ਹੁਣ ਨਹੀਂ ਦਿਸਦੇ, ਐਵੇਂ ਇੱਕ ਦਿਨ ਨੂੰ ਮੈਂ ਤੇ ਤੁਸਾਂ ਵੀ ਨਹੀਂ ਦਿਸਣਾ, ਜਿੱਥੇ ਉਹ ਚਲੇ ਗਏ ਉੱਥੇ ਹੀ ਅਸਾਂ ਜਾਣਾ ਹੈ। ਆਹ ਹੁਣ ਗੱਲ ਗਾਂ ਟੋਰੀ ਹੈ, ਕਿੱਥੇ ਜਾਣਾ ਹੈ ਬੋਲੋ, ਕਿੱਥੇ ਜਾਣਾ ਹੈ? ਇਨਮਾ ਅਮਰੋਹੂ, ਇੱਕ ਆਦਮੀ ਆ ਗਿਆ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਤੇਰਾ ਰੱਬ ਹੈ, ਸਾਡੀ ਨੂੰ ਬਣਾ ਲਏਗਾ। ਸੱਲਾ ਸਲਮ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਬਣਾ ਲਏਗਾ। ਉਹਨੇ ਹੱਡੀ ਨੂੰ ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਐਂ ਪੀ ਕੇ ਮਿੱਟੀ ਬਣਾ ਕੇ ਫੂਕ ਮਾਰ ਕੇ ਹੱਡੀ ਉਡਾ ਦਿੱਤੀ, ਤੇ ਮਗਰੋਂ ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੱਸ ਇਸ ਮਿੱਟੀ ਨੂੰ ਤੇਰਾ ਰੱਬ ਇਕੱਠਿਆਂ ਕਰਕੇ ਫਿਰ ਬਣਾ ਲਏਗਾ। ਆਪ ਨੇ ਜੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਉਤੋਂ ਆਸਮਾਨ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਫਰਮਾਇਆ ਅਵਲਮ ਯਰਲ ਇਨਸਾਨ ਅੰਨਾ ਖਲਕਨਾਹੂ ਮਿਨ ਨੁਤਫਤਿਨ ਫੈਜ਼ਾ ਹੁਵਾ ਖਸੀਮੁਮ ਮੁਬੀਨ ਬਦਰਬ ਲਨਾਮ ਮਸਲਮ ਵਨਸਿਆ ਖਲਕਾ ਕਾਲ ਮੈਂ ਯੁਹਯਿ ਲਿਜ਼ਾਮ ਵਾਹੀ ਅਰਮੀਮ ਕੁਲ ਯੁਹਯਿ ਹੱਲਜ਼ੀ ਅਨਸ਼ਾਹਾ ਅਵਲ ਮਰਾ ਵਹੁਵਾ ਬਿਕੁਲ ਖਲਕਿਨ ਆਲੀਮ ਅੱਲਜ਼ੀ ਜਅਲ ਲਕੁਮ ਮਿਨ ਅਸ਼ਦਰ ਅਖਜ਼ਰ ਨਾਰਨ ਫਇਜ਼ਾ ਅੰਤੁਮ ਮਿਨਹੁ ਤੂਖਿਦੂਨ ਅਵਲੈਸਾ ਅੱਲਜ਼ੀ ਖਲਕਸ ਸਮਾਵਾਤਿ ਵਲ ਅਰਜ਼ਾ ਅਵਲੈਸਾ ਅੱਲਜ਼ੀ ਖਲਕਸ ਸਮਾਵਾਤਿ ਵਲ ਅਰਜ਼ਾ ਬਿਕਾਦਿਰਿਨ ਅਲਾ ਅਨ ਯਖਲੂਕ ਮਿਸਲਹੁਮ ਬਲਾ ਵਹੁਵ ਅਲ ਖਲਾਕੁ ਅਲ ਅਲੀਮ ਇਨਮਾ ਅਮਰੁਹੁ ਇਜ਼ਾ ਅਰਾਦਾ ਸ਼ੈਅਨ ਅਨ ਯਕੂਲਾ ਲਹੁ ਕੁਨ ਅਨ ਯਕੂਲਾ ਲਹੁ ਕੁਨ ਫਯਕੂਨ ਫਸੁਬਹਾਨਾ ਅੱਲਜ਼ੀ ਬਿਯਦਿਹਿ ਮਲਕੂਤੁ ਕੁੱਲ ਸ਼ੈਇਨ ਵਇਲੈਹਿ ਤੁਰਜਾਊਨ ਜਿੱਧਰੋਂ ਆਇਆ ਸੀ ਉੱਧਰ ਹੀ ਮੁੜ ਗਏ, ਸਾਰਿਆਂ ਉੱਧਰ ਹੀ ਅਸਾਂ ਮੁੜ ਜਾਣਾ ਹੈ। ਇੱਕ ਦੂਜਾ ਮੁਕਾਮ ਕੁੱਲ ਯਤਾ ਵਫਾਕੁਮ ਕੁੱਲ ਯਤਾ ਵਫਾਕੁਮ ਉਹ ਚੌਧਰੀਓ ਐ ਉਲਮਾਏ ਦੀਨ ਐ ਬਾਦਸ਼ਾਹੋ ਐ ਅਫੀਸਰਸ ਐ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਤਾਕਤਾਂ ਵਾਲੋ ਕੁੱਲ ਯਤਾ ਵਫਾਕੁਮ
ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون. اور سن لو, کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. مڑ کے تو ادھر جانا ہے تو دے واسطے کوئی انتظام کیجئے. وہ دے واسطے انتظام کیا ہے سن لو. اللہ اکبر بھائی, اے اجلاس یہ انتظام صرف اے سوچو وچار واسطے ہے بھائی, اپنی آخرت واسطے کچھ سوچئے. جیسے دنیا تو جانا ہے کوئی نال لے کے جائیے تو کیڑی شہ جائے گی. سرور کائنات علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قبر دے وچ ساتھی کوئی نہیں, نال ساتھی لے کے جانا. قبر وچ ہنیرا ہے, نال روشنی لے کے جانا. قبر دے وچ کیڑے مکوڑے نے تے نال انہاں کیڑے مکوڑے دا علاج لے کے جانا. قبر دے وچ بستر کوئی نہیں, نال بستر لے کے جانا. صحابہ نے یا رسول اللہ یہ چاروں چیزوں کا جواب سانوں دیو, سانوں آپ سمجھاؤ. قبر ہنیری ہے, وہ دے وچ روشنی کی کیا ہوئے گی؟ فرمایا تہجد دی نماز پڑھیا کرو, جڑا تہجد دی نماز پڑھے قبر روشن رہے گی. اللہ توفیق دے. فرمایا قرآن پاک دی تلاوت کرو, قرآن پاک زیادہ یاد کرو. جڑا قرآن پاک نال انس رکھے گا قبر دے قرآن دا ساتھی بن جائے گا. صدقہ خیرات عام کرو, صدقے خیرات دے سببوں قبر دے اندر جڑے کیڑے مکوڑے نے وہ بھی ختم, تے زمین دے اللہ سونا فرش بھی عطا فرما دے گا. اللہ تعالیٰ جل جلالہ ساڈا رخ ادھر نوں موڑ دے. آؤ تھانوں ایک مقام پیش کراں, میں جڑیاں آیات پڑھی سن وہ مختصر تہاڈے کول کچھ تفصیل عرض کر دیواں. وہ آیات کی نے؟ اللہ ہاں کیا فرمایا, یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم. پورے داخل ہون دا معنی اے نہیں بھی سنٹبرے داخل ہو. ہو سکتا بیوی نہ من لے, ہو سکتا بچے نہ منن, ہے کہ نہیں گل پئی؟ یہ معنی یہ ہے کہ تہاڈا جڑا وجود ہے نا, یہ سر تو لے کے پیراں تیکر پورا پورا مسلمان بنا دیو. جننے بھی ہو اسلام وچ داخل ہو تے پورے پورے, اللہ کرے سانو اللہ توفیق نصیب فرمائے. اسلام خود پورا ہے. کیا معنی؟ تہاڈی زندگی دے تمام معاملات دی اسلام وچ رہنمائی موجود ہے. اسلام تہاڈے واسطے مکمل قلعہ ہے. یہ پورے داخل ہو جاؤ, ادھورے داخل نہ ہو. دیکھیے پورے انج داخل ہو, کوئی معاملہ بھی ہو انہاں تین قوتوں دے نال دا تعلق ہے. منہ دے وچ زبان ہے اور نال متھے دے کول اکھاں نے, نال ہی کن نے, اے نک ہے. یہ چار قوتاں سن دیو بھائی, چار قوتاں تاں تو تاں تاں نے, ٹھیک ہے؟ چار قوتاں تاں تو تاں تاں نے, تے اے تاں تو اتلے حصے سارے نوں کی آندے نے؟ بولو. سر, یہ سر دے وچ چار قوتاں نے, کیڑی کیڑی؟ ایک نک, ایک زبان, ایک کن, ایک اکھ, یہ چار قوتاں. اچھا یہ چار قوتاں جس لے اسی کھلونے ہاں نماز وچ تے چارے قوتاں اتاں نے, ٹھیک ہے؟ اور نماز کھلون دیو بولتے چھڑو, یہ چارے قوتاں تاں نے. جو سجدے پینے ہاں چارے قوتاں ٹھانے, تے چارے قوتاں ٹھان کیوں کیتیاں نے؟ اللہ تیرے کے چوکی ہیں میری چارے قوتاں. اللہ تیرے اگے میں نک زمین تے لاتا ہے, جیڑا نک میرا رہندا نہیں سی, جے میں واجے نہ وجاواں, جے کنجریاں نہ نچاواں, تے نک میرا رہندا نہیں سی. اللہ رسماں چھڈیاں, رواج چھڈے, میں نک تیرے اگے زمین تے لاتا ہے, اکھ زمین تے آ گئی ہے, کن زمین تے آ گیا ہے, زبان زمین تے آ گئی ہے. زبان سبحان ربی العالی کہندی ہے, نک لکیراں کڈن دیا ہے, کان دا دھیان تیرے والیا, تے اکھ جو آنسو گر رہے نے, تے زبان تے دل دے وچوں کی آواز آ رہی ہے؟ دل چوں آواز آ رہی ہے, کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں, کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں, کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں. جو میں سر و سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا, تیرا دل تو ہے سنم آشنا, تجھے کیا ملے گا نماز میں. تے قیامت دن جس لئے اللہ پاک آکھے گا تو چارے قوتاں میرے کے چکا دیتیاں, چارے قوتاں میرے کے نما دیتیاں,
تے انہاں دا تو حق ادا کر دتا, نوان دا وعدہ بھی پورا کر دتا کہ جا میں تینوں جنت دینا اے, جا تینوں میں باغات دینا اے. تے جنت بھی کہڑے نے جی, اللہ سارے نوں دے وے یار. آمین. اللہ سارے دے. ولی من خافا مقام ربہ جنتان فبئی آلائے ربکما تکذبان فیہما اے ازواتا افنان فبئی آلائے ربکما تکذبان فیہما عینان تجلیان فبئی آلائے ربکما تکذبان متکئین علی فرش بطائنہا من استبرق وجن الجنتین دان فبئی آلائے ربکما تکذبان. پر جی اج والیاں کولو بچ کے لنگ جاؤ تے سن دیو, جی ایتھوں والیاں کولو بچ کے لنگ جاؤ تے اوتھوں والیاں تیار بیٹھی ہیں نے. وہ کون نے؟ فیہن نالے میوے کھان نو, تختاں تے بیٹھن نو, ریشم پہنن نو, خدا دیا رحمتاں فرشتے پکھے چلن نو, تے او دوالے بیٹھیاں نے. کون نے؟ فیہن قاصرات الطرف لم یطمسن انس قبلہم ولا جان فبئی آلائے ربکما تکذبان. تے ہن کیہو جیاں کانہن الیاقوت, سبحان اللہ, کانہن الیاقوت والمرجان فبئی آلائے ربکما تکذبان. اللہ فرماؤں دا جا میں تینوں جنت دی گل ہے, تے پتا متقی کی آندا, اللہ والا کی آندا, جدا اللہ والا پیار ہے او آندا ہے مجھے کیا خبر تھی رکو کی, مجھے کیا خبر تھی سجود کی. اللہ دا ترکو کردا تھا سوں سجدے کردا سیں, میریاں تسبیحاں پڑھدا سیں, میرے کے سر نوایا سیں, ناک زمین تے لایا سیں, اکھاں نال آنسو گرایا سانی, کان میرے قرآن نال لایا سیں, زبان نال میریاں تسبیحاں پڑھدا سیں, مینوں سجدہ کردا سیں, میں اس دے پاروں تینوں جنت دا فرمانا تے کہے گا مجھے کیا خبر تھی رکوع کی, مجھے کیا خبر تھی سجود کی, تیرے نقش پاک کی تلاش تھی جو میں چک رہا تھا نماز میں. اللہ میں تے تینوں لبدا پھردا سا, مینوں حوراں وکھا وکھا کے گلو نا, لا رہن دے توں دس, ہائے رہن دے توں دس, پہلا اپنی زیارت کرا پھر جنت نوں گل. یارو محبت ہوے اللہ نال تے اے ہو جائی, پیار ہوے تے اے ہو جائے, ایمان ہوے تے اے ہو جائے. اللہ نصیب فرمائے, اے دی تعریف دوجے مقام تے ارشاد ہوندی ہے. فرمایا اللہ پاک جل جلالہ نے, وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِّلَّهِ. مومن اللہ دے نال اینی محبت کرتا ہے کہ کسے نوں وی کسے نال اینی محبت نہیں جنی مومن نوں اللہ نال محبت ہوندی ہے. اللہ پاک سانوں وہ محبت عطا فرمائے. آمین. اچھا بھائی, ہن جس لے اے سر چک گیا نا, تے پہلے اے سر نو پورا کامل مسلمان بنا لئیے. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. میں پوچھنا ہے اکھاں ویکھن واسطے نے نا تے ویندیاں نے کہ نہیں, کان سنن واسطے نے سندے نے کہ نہیں, زبان بولن واسطے تے بولدی ہے کہ نہیں, تے آ جڑی کھوپری ہے کدے واسطے آ, سوچن واسطے, کدی سوچیا بھی ہے دے نال؟ لو اینی گل جے سمجھ لو نا, پھر دماغ نال سوچی دا ہے تے سوچو کی سوچو, اکھاں کی ویندیاں نے کی سوچو, کان کی سنتے ہیں کی سوچو, زبان کی بولتی ہے کی سوچو, نک کی سنگتا ہے کی سوچو, منہ کی کھاندا ہے. آ چار پانچ چیزاں جے تسی سوچ لیا فیصلہ صحیح کیتا, خدا دی قسم پورا وجود قیامت دن جنت وچ داخل ہو جائے گا. پر شرط یہ بھی ذرا سوچیے, ایس دماغ نال سوچیے بھی منہ کی بولنے تے کناں نال کی سننے. آؤ ذرا کناں نوں مسلمان بنائیے. آج دا کن
اج مسلمان نوجوان دا کان جس نے سن لیا ماضی حسن نو اے اودے گانے گاؤں دا ہے تے جے بی بی لڑکی دا کان سن دا ہے ترن نور جہان نو تے اودے رنگ چل جان دا ہے لڑکیاں نور جہان بننے دی کوشش کر دیاں تے لڑکے ماضی حسن جتھے رہی اوتھے فلم والے گانے ریڈیو کران چلائے نے اور جناب ایک اور بیماری آ گیا کران چوہدا نام کی ہے بولو ہے گا ہے گھر ہے گئے سارا پتا ہے اچھا جی جڑا اکیا سپرا کا نام کی ہے دو تین دسی ہے حال ہے مدرسہ بھی اتنے ہے گا اچھا تو جہد ایمان بجا جا ہے تو بچے ہی وہ کئی فلم آ جائیں وہ نام ہے سارے پتا وہ نام وی سی آر ہے ٹیلی ویژن وی سی آر وہ گانے سارے سارے سامنے کنا بچ ہی آ رہا ہے کن مسلمان بناؤ کن نو مزہ نہ آوے سوائے قرآن پاک دی تلاوت سنن دے قرآن نو مزہ نہ آوے سب سوائے قرآن دی تفسیر اور محمد رسول اللہ دے اشارے سنن دے اور اس طرح اکھ ویکھے کدھر ویکھے آو ویکھی اکھ نال کدھر ویکھیے اے ہائے ہائے دیکھنے کی چیز ہے جدھر مرضی دیکھ کے اے رب اکھیاں دتیاں آؤں دی جے آہو ہے ہو گل رب اکھیاں دتیاں ویکھنے نو لمے کنڈ والی رڑے ماری نہیں آندا ہے کہ نہیں دیکھدا حضرت تمہارے شاہ رحمت اللہ علیہ دیکھا جی رحمت اللہ جی لوکاں دے جڑا آندا رب اکھیاں دتیاں ویکھنے نو لمے کنڈ والی رڑے ماری نہیں تے مگروں توڑی جڑے چیلے چاٹھے نے نا وہ ترجمہ کر دنے اوے مولویا تینوں کی پتہ وچوں گل کی ہے تے جڑی گل پتہ ہی نہیں تو خصماں نو کھا تے لے کے کرنوں جا اس گل نو سانو جی گل سارے اللہ نے دسی ہے وہ سیدھی سیدھی ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم کہہ دیجیے ایمانداروں کو جب بیگانی عورتیں سامنے آئیں اپنی آنکھیں نیچی کر لیا کریں کلی سیدھی گل ہے تے لمے کنڈ والی رڑے مارنا تو تے ترجمے ہور کراؤنا ہے وہ دے ہور مارنے دے مفہوم دسنا اینی بے ایمانی قوم نال کیتی گئی ہے ان اللہ و ان الیہ راجعون بہرحال آ تین دسا کن ہون تے اے ہو جائے زبان ہوئے تے اے ہو جائے اور پھر دھیان ہوئے تے کہڑے پاسے آ ویخ کی ویخ فل ینظر الانسان الى طعامه اپنی روٹی نو اکھاں نال ویخ فل ینظر الانسان الى طعامه روٹی ویخنا یا اللہ چوڑ نے یا اللہ پرونٹھا ہے یا اللہ گوشت ہے یا اللہ چورما ہے یا اللہ نو دس دی فرمایا تینوں نہیں دس دی یا اللہ پھر میں کیویں ویکھاں فرمایا فل ینظر الانسان الى طعامه انا سبب الماء صبا ثم شققنا الارض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ولخلا وحدائق غلبا وفاكهة وعبا متاعا لكم ولأنعامكم او بیٹھے صحیح تیری روٹی تیرے تک پہنچی کیویں کیویں بدل آئے کیویں بدل آئے اور ویکھ بدل لے آیا کون بولو بدل لے آیا کون تے کنج لے آیا سنو قرآن اللہ الذی یرسل الرياح فتصير سحابا فيبسطه في السماء كيف يشاء ويجعله كسفا فترى البدق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون ہوا گئی بدل لے آئی بدل زمین تے گرن لگتا ہے کنیاں زمین تے پئیاں ایوں کر کے تیرے واسطے روزی نکلی ویخ روزی کن جائی اور کن لے آندی کن لے آندی کن پیدا کی تھی اور ویخ کی ویخ خلق سبا سماوات انتباقا کھاں ورت کھاں زر ورت خلق سبا سماوات انتباقا ما ترا فی خلق الرحمن من تفاوت فرج البصرہ حل ترا من فطور سمرج البصرہ پھر ویخ سمرج البصرہ کر رتین ینقلب الیک البصر خاسیا وہو حسیر اور ویخ جی ویخ سکنا تے کی ویخ آج نہ ڈیلے نال کوئی شے ویخ کی ویخ کہہ دی تی ویخ او کی ویکھنا کہہ دی تی ویکھنا پاپیا تے بچیاں کی وینی ہے کہہ دا لڑکا وینی ہے ان آنکھاں نال آ کچھ ویکھ کی ویکھ افلم ینظروا الی السماء فوقہم کیف بنیناھا اے لفظ نظر ہی آ رہا نا افلم ینظروا الی السماء کیف بنیناھا وزیناھا وما لها من فروج والارض مددناها والقینا فیها رواسیا وانبتنا فیها من کل زوج بہیج
تَبْصِرَةً وَذِكْرَى لِكُلِّ عَبْدٍ مُنِيبٍ وَنَزَّلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً مُبَارَكًا فَأَنبَتْنَا بِهِ جَنَّاتٍ وَحَبَّ الْحَصِيدِ وَالنَّخْلَ بَاسِقَاتٍ لَهَا طَلْعٌ نَضِيدٌ رِزْقًا لِلْعِبَادِ سبحان اللہ رِزْقًا لِلْعِبَادِ وَأَحْيَيْنَا بِهِ بَلْدَةً مَّيْتًا كَذَلِكَ الْخُرُوجُ اللہ ویکھن دی توفیق عطا فرمائے جڑیاں شائیں ویکھنی نا وہ ویکھ یہ درنی ویکھنا ماں ویکھی بالکل دھیان نہ چکی بچیو کسے نوجوان نوں نہیں دیکھنا بھراؤ کہہ دی تھی پہن نوں نہیں تکنا جس نے سامنے آوے اکھاں نیویاں کرو ہر ایک نوں اپنی تھی سمجھو ہر ایک نوں اپنی بہن سمجھو ہر ایک نوں اپنی ماں سمجھو یاد رکھو او خدا یا لم خائنۃ العیون اکھاں دی ہر کرتوت نوں اکھاں دی ہر شرارت نوں اکھاں دے ہر اشارے نوں خدا عرشاں اتے یا علم جاندا ہے اور انہیں حساب کرنا ہے اس واسطے اکھاں تھاں سے استعمال کرو ویکھنا تے کی ویکھ اللہ دی قدرتاں دے نظارے دیکھ دیکھنا تے قبرستان دیکھ دیکھنا تے ڈٹھے ہوئے محل دیکھ دیکھنا تے بڈھے مولوی ویکھ وچے ہی میں تے وچے ہی یاد جن ہیں نا انہاں نوں ویکھ کی بنیا ہے وال سفید ہو گئے مولویاں سامبھن کی کوشش کی ساڈیاں پیڑاں نے زلفاں سامبھن کی کوشش کی کالے کالے خضاب لائے داڑیاں سونیاں رنگیاں جسلے ویکھیا بچارا چلتا کوئی نہیں ہن وال چٹے ہون لگ پے ویکھنا تے اے ویکھ جوانی کدھر گئی جوانی کدھر گئی حسن کدھر گیا لک سیدھا سی بگدر چکدا سی پروانیاں کردا سی ورشاں کردا سی ہن لک کمان ٹیڈا ہویا ہے یانے آندے کوڑی جان ڈئی ہوئی ہے کیفیت اے بنی ہوئی آ اے کدھر گیا جوان ہن اے مڑن دے پیا اے جتھوں آیا سی ادھر نوں ہن مڑ مڑ کے چلیا اے اے آ ویکھ اے انہاں نے ویکھی اے گلاں ویکھی دی ہوندیاں نے کی ویکھ اللہ دی قدرتاں ویکھ تے اپنے آپ نوں ویکھ اور نہ کچھ وی ویکھ تے کی ویکھ اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی اے اپنے آپ نہیں دیکھ اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن اور ویکھ وفی انفسکم فلا تبصرون وفی السماء رزقکم وما توعدون اور دیکھ کی ویکھ توں وچ خود ہی خودوں چھٹ وگیوں تے خود تھی خبر نہ پائی پھسیاں چھوڑ اڑیندیاں دے ول چاہت آیانے آلائی اللہ دیاں قدرتاں ویکھ پہلاں کی سیں نکا جیا ڈیڑھ گٹھ ماں دے پیٹوں باہر تشریف لیا سارا کڈا کس او ویکھ پھر ویکھ کڈا کس سارا ڈیڑھ گٹھ اپنا پیشاب اپنے اتے اپنا پخانہ اپنے اتے زبان بولن جوگی نہیں تے دل وچوں خواہش پیدا ہوندی کھان دی کھان والی شاید آ پتہ نہیں تے منگا کدے کولوں او دی وی واقفی نہیں تے کنوں مایا کھاں کنوں بھن آ کھاں اجے ساکاں دا وی پتہ نہیں ہیگا سارا چودھری ڈیڑھ گٹھ کڈا کو ڈیڑھ گٹھ تے پھر ایتھوں بدھاونا شروع کر دیتا ہیں پھر بدھاونا شروع کرتا ودا ودا کے جوان کر دیتا جوان کر کے پھر بروڑا کر دیتا پھر جتھوں آیا سی اوتھے ہی موڑ دیتا ماں دے پیٹ چوں کڈیا قبر دے پیٹ وچ داخل کر دیتا آن لگیاں بھی اپنی مرضی نال نہیں آیا جان لگیاں بھی اپنی مرضی نال نہیں جانا آن لگیاں بھی کسے نے کرایا جا اتھوں ہو گیا جان لگیاں بھی کسے نے منگایا واپس مڑیا جنہاں تے جی کیتا رکھ لیا جدوں جی کیتا بلا لیا تیری میری کایا آئے تیری میری حقیقت آیا ہے اوئے تو ترن جنازے میاں ترن جنازے گبروں دے گڑ پہن لباس فقیران دا پٹڑے تے لیران جسم دیاں بس روے نشان سریراں دا اوئے ایتھے رونا پوے شہزادیاں نوں اتے مندا حال وزیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں اتے مندا حال وزیراں دا تدبیراں دے چارے نہیں چل دے جتھے تیر وجے تقدیراں دا آ ویکھ تے آ سن آ تینوں دساں اس دنیا میں کہڑے قسمت والے بندے نے کہڑے مبارک برخوردار نے کہڑے ماپے اونچیاں بختاں والے نے آ میں تینوں دسا کون نے او اللہ اکبر اے دسے کون اے دسے او جنوں دسیا خدا نے دوجیاں نوں کی پتا
ਜਿਹਦਾ ਕੱਪੜੇ ਚੰਗੇ ਵੇਖੇ, ਜਿਹਦੀ ਕਾਰ ਵੇਖੇ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਪੈਸੇ ਚੋਖੇ, ਜਿਹਦਾ ਉੱਚਾ ਕੋਠਾ ਵੇਖਿਆ, ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਦੋ ਰੁਪਏ ਮੂੰਹ ਤੁਹਾਡੇ ਸੋਚਣ ਦਾ, ਆਹ ਵੀ ਕੋਈ ਇਨਸਾਨੀਅਤ ਆ? ਹੇ ਆ ਵੇਖ, ਅੱਜ ਵੇਖਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੀ, ਪਿਓ ਤੇ ਮਾਂ ਉਹ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਜਿਹਦਾ ਪੁੱਤਰ ਕੁਰਾਨ ਦਾ ਹਾਫਿਜ਼, ਜਿਹਦੀ ਧੀ ਕੁਰਾਨ ਦੀ ਹਾਫਿਜ਼, ਔਰ ਜਿਹਦਾ ਜਿਹਦੇ ਬਾਪ ਨੇ ਆਪਣੀ ਧੀ ਤੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਪੜਾਇਆ, ਉਹ ਪਿਓ ਤੇ ਉਹ ਮਾਂ ਕਿਸਮਤ ਵਾਲੇ, ਉਹ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ। ਚਾਰ ਮੁਰੱਬੇ ਕੀ ਆ? ਇਹ ਮੇਰੀ ਪੈਲੀ ਆ, ਤੂੰ ਪੁੱਤ ਲੱਗਣਾ ਪੈਲੀ ਦਾ, ਆ ਮੇਰੇ ਡੰਗਰ ਨੇ, ਤਾਂ ਜੇ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਤੇ ਪੈਲੀ ਨਾਲ ਖੜ। ਉਹ ਇੱਥੇ ਹੀ ਰਹਿ ਗਈ, ਕਣਕਾਂ ਹਿਲਦੀਆਂ ਇੱਥੇ ਰਹਿ ਗਈਆਂ, ਕਿੱਥੇ ਚੱਲਿਆ ਏ? ਇਹ ਕਣਕਾਂ ਇੱਥੇ ਰਹਿ ਗਈਆਂ, ਕਣਕਾਂ ਦੀਆਂ ਨੇ, ਕਿੱਥੇ ਚੱਲਿਆ ਚੌਧਰੀ? ਤੇ ਚੌਧਰੀ ਚੁੱਪ, ਮਈਆਂ ਅੜਿੰਗਣ ਡਈ ਆਈਆਂ ਨੇ, ਸਾਨੂੰ ਚੋਣ ਵਾਲਿਆ ਕਿੱਥੇ ਚੱਲਿਆ ਏ? ਅੱਗੋ ਚੋਣ ਵਾਲਾ ਫਿਰ ਚੁੱਪ, ਘੋੜੀਆਂ ਵੱਜੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਉਹ ਹਿਣਕਣ ਡਈਆਂ ਨੇ, ਚੌਰੀ ਕਿੱਥੇ ਚੱਲਿਆ? ਚੌਰੀ ਫਿਰ ਚੁੱਪ। ਖਜ਼ਾਨਾ ਜਿਹੜਾ ਦੱਬਿਆ ਆ ਕੁਛ ਬੈਂਕ ਵਿੱਚ ਆ, ਉੱਥੋਂ ਖਬਰਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਇਹ ਜੀ ਕਿੱਥੇ ਚੱਲੇ ਹੋ? ਤੇ ਚੌਧਰੀ ਨੂੰ ਫਿਰ ਚੁੱਪ, ਬੀਵੀ ਸਿਰ ਖੋਣ ਡਈ ਆ, ਵੇ ਮੇਰਿਆ ਹੀਰਿਆ ਕਿੱਥੇ ਚੱਲਿਆ ਏ? ਅੱਗੋ ਚੁੱਪ। ਅਣੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਬੂ ਕੀ ਹੋ ਗਿਆ ਤੈਨੂੰ ਬੋਲਦਾ ਨੀ? ਅੱਬੂ ਫਿਰ ਚੁੱਪ, ਕਿਉਂ? ਅਗਲੇ ਮੂਡ ਚਾੜਿਆ ਆ, ਚੁੱਪ। ਸੁਣ ਲਿਆ ਜੇ ਨਾ, ਇਹ ਹੋਈ ਹੈ ਹਕੀਕਤ ਤੁਹਾਡੀ। ਜਿਹੜਾ ਕੰਮ ਕਰਨਾ ਸੀ ਕੀਤਾ ਨਹੀਂ, ਆਇਆ ਤੇ ਗਿਆ, ਆਇਆ ਤੇ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਕੰਮ ਕਰਨਾ ਸੀ ਕੀਤਾ ਨਹੀਂ, ਕੰਮ ਕੀ ਸੀ? ਫਲਾ ਸੱਦਾ ਕਮਲਾ ਸੱਲਾ ਵਲਾ ਕਿਨ ਕਲਮ ਵਤਵੱਲਾ ਹੁਮ ਵਹਬ ਇਲਾ ਅਹਲਿਹੀ ਯਤਮੱਤਾ ਔਲਾ ਲਗਾ ਫੌਲਾ ਸੁਮ ਔਲਾ ਲਗਾ ਫੌਲਾ। ਕੁਝ ਨਾ ਰਹੁ, ਸਭ ਕੁਝ ਵਿਗਾੜ ਕੇ ਚੱਲਿਆ, ਇਹ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ, ਇਹ ਹੋਰ ਨਾ ਵਾਸਤੇ ਮਾਰ ਰਹਿ ਗਿਆ, ਤੇ ਨਾਲ ਕੀ ਚੱਲਿਆ ਹੈ? ਕੌਣ ਹੈ? ਕੌਣ ਹੈ? ਕੁਰਾਨ ਦਾ ਹਾਫਿਜ਼। ਅੱਛਾ, ਕੁਰਾਨ ਦਾ ਹਾਫਿਜ਼ ਕੌਮ ਯਾ ਕਾਰੀ ਕਾਰਾ? ਕੁਰਾਨ ਖੜਾ ਹੋ ਗਿਆ, ਕੁਰਾਨ ਪੁਕਾਰੀ ਹੈ? ਜੀ ਹਾਂ। ਹਿਫਜ਼ ਕੀਤਾ ਹੈ? ਜੀ ਹਾਂ। ਕੁਰਾਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ? ਜੀ ਹਾਂ। ਅੱਛਾ, ਤੇ ਫਿਰ ਇਉਂ ਕਰ, ਤੇਰੀ ਬਰਾਦਰੀ ਵਿੱਚ ਤੇਰੇ ਮਾਂ ਬਾਪ, ਤੇਰੇ ਭੈਣਾਂ ਭਰਾ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਭਾਵੇਂ ਮੈਂ ਜਹਨਮ ਦਾ ਫੈਸਲਾ ਕਰ ਲਿਆ, ਤੂੰ ਦਸਾਂ ਬੰਦਿਆਂ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਦੇ, ਮੈਂ ਦਸ ਹੀ ਤੇਰੇ ਕਹਿਣ ਨਾਲ ਮਾਫ਼ ਕਰ ਦਿੰਦਾ। ਪੁੱਤਰ ਹੋਇਆ ਕੇ ਧੀ ਹੋਈ ਕੇ? ਆਹ ਵੀ ਕੋਈ ਪੁੱਤਰ ਤੇ ਧੀਆਂ ਨੇ ਜਿਹਨਾਂ ਦਾ ਰਾਤ ਦੇ ਹੋਈ ਹੈ? ਅੱਧੀ ਰਾਤ ਬਾਅਦ ਬੂਹਾ ਖੜਕਣ ਡਿਆ, ਮਾਂ ਬੋਲਦੇ, ਕੌਣ ਆ? ਮੈਂ ਆ। ਜੀ ਵੀ ਨਹੀਂ ਅੰਤਰਾ ਆਉਂਦਾ, ਮੈਂ ਆ। ਪੁੱਤੇ ਰਾਤ ਕਿੱਥੇ ਰਿਹਾ ਹੈ? ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਐਰਕਾ ਜਿਹੜੀ ਫਿਲਮ ਲੱਗੀ ਆ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ? ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਨਾਲ ਹੀ ਆ ਜਾਂਦਾ ਕੰਦਰਾ, ਉਹਨੂੰ ਵੀ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ, ਇਹ ਜਾਣੇ ਨੇ, ਇਹ ਕੋਈ ਔਲਾਦਾਂ ਨੇ, ਇਹ ਤੇ ਕੁੱਤੀਆਂ ਨੇ, ਕੁੱਤੇ ਜੰਮੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਖਾ ਕੇ ਕਹਿੰਦਾ। ਔਲਾਦਾਂ ਉਹ ਮਾਪੇ ਕਬਰ ਚ ਹੋਣ ਕਿ ਔਲਾਦਾਂ ਨੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਹੋਣ। ਰੱਬਾ ਨਾਲ ਫਿਰ ਲਈ ਬਲੇ ਵਾਲਿਦਈਆ ਬਲੇ ਮੋਮਿਨੀਨਾ ਯੋਮ ਯਕੂਮ ਅਲ-ਹਿਸਾਬ। ਮਾਪ ਔਲਾਦਾਂ ਉਹ ਔਲਾਦਾਂ ਕਿਹੜੀਆਂ ਨੇ? ਔਲਾਦਾਂ ਇਹ ਨੇ, ਬਾਪ ਆਖਣ ਲੱਗਾ, ਏ ਮੇਰਾ ਬੱਚਿਆ, ਇੰਨੀ ਅਰਾ ਫਿਰ ਮਨਾਮੇ ਅੰਨੀ ਅਜ਼ਮਾ ਹੋਗਾ ਫੰਜ਼ੁਰ ਮਾਜ਼ਾ ਤਰਾ। ਬੱਚਿਆ ਮੈਨੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਹੁਕਮ ਹੋਇਆ ਹੈ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਿਵਾ ਕਰਨ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ, ਮੈਨੂੰ ਦੱਸ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਕੀ ਹੈ? ਛੁਰੀ ਫੇਰਾਂ ਤੇਰੀ ਗਰਦਨ ਤੇ ਕਿ ਨਾ ਫੇਰਾਂ? ਅੱਗੋਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਅੱਬਾ ਜੀ, ਯਾ ਅਬਤੀ ਫਲ ਮਾ ਤੋ ਉਮਰ ਸਤਜ ਦੁਨੀ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਸਵਾਬਰੀ। ਇਹ ਨੇ ਔਲਾਦਾਂ, ਅੱਬਾ ਜੀ ਗਰਦਨ ਮੇਰੀ ਹਾਜ਼ਰ, ਛੁਰੀ ਤੁਸੀਂ ਫੜ ਲਓ, ਗਰਦਨ ਮੈਂ ਲੰਮੀਆਂ ਪਾ ਦਿੰਦਾ, ਛੁਰੀ ਤੁਸੀਂ ਫੇਰ ਦਿਓ, ਛੁਰੀ ਤੁਸੀਂ ਫੇਰ ਦਿਓ, ਸਬਰ ਕਰਕੇ ਮੈਂ ਵਿਖਾਵਾਂਗਾ, ਸਤੇ ਜੇ ਤੁਸੀਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਸਵਾਬਰੀ। ਇਹਦਾ ਨਾਮ ਔਲਾਦ ਹੈ, ਇਹਦਾ ਨਾਮ ਪੁੱਤਰ ਨੇ, ਇਹਦਾ ਨਾਮ ਉਹ ਬੱਚੇ ਨੇ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਦੁਨੀਆਂ ਵੀ ਰੋਸ਼ਨ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ ਔਰ ਆਖਰਤ ਵੀ ਸੁਧਾਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਔਲਾਦਾਂ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਔਰ ਹਜ਼ੂਰ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਕੀ ਨੇ? ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਖੈਰੁਕੁਮ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਖੈਰੁਕੁਮ। ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਮੁਖਾਤਿਬ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ, ਖੈਰੁਕੁਮ, ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਕੌਣ ਹੈ? ਮਨ ਤਅੱਲਮ ਅਲ-ਕੁਰਾਨ ਤਅੱਲਮ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਫਰਮਾਇਆ ਸੀ ਨਾ, ਇੰਨਾ ਅਨਜ਼ਲਨਾਹੁ ਫੀ ਲੈਲਤਿਲ ਕਦਰ ਮਾ ਅਦਰਾਕ ਮਾ
لیلت القدر، لیلت القدر خیر من الف شہر، ایک رات ہزار مہینے نالوں بہتر ہے، خیر من الف شہر۔ یہ میں فرمایا سی نا خیر الامور اوسطھا، یہ میں فرمایا خیر الکلام ما قل و دل، یہ میں فرمایا کنتم خیر امت اخرجت للناس، اے چند چیزاں جڑی خیر دیاں بیان کیتیاں گیاں، یا کدی انج فرمایا ان خیر الحدیث کتاب اللہ و خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، اے میں فرمایا خیرکم من تعلم القران، تواڈی جو بہتر شخص ہے جن نے قران سیکھی، کیا ہے ایک کیتا جی کر لگے سنونیا کر لگے ماشاء اللہ خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈی جو بہتر ہے جڑا قرآن سکھے تے سکھائے، یا اللہ روٹی کتوں کھائے گا؟ اے ویکھو شیطان دی شرارت، جڑا قرآن پڑھن لگ پے مولانا، جڑا قرآن پڑھن لگ پے، جڑا حدیث پڑھن لگ پے، ان تے روٹی لبدی نہیں، آندے نے کہ نہیں لے تے میں اپنے منڈے نوں ہن فقیر بنا لوا، مانگت بنا لوا، اے تے بیچارے منگدے پھردے نے۔ میں ایک دن نا اسی خیال جا کے ایتھے کدے پہنچ گیا، میں آکھیا دیکھو سرمایہ دار جڑا متکبر ہے نا، بے دین سرمایہ دار، بے نماز سرمایہ دار، جڑا خدا کو نہیں ڈردا، او دا منہ تے انج میرے کول سی جتی پائی، ایس طرح کر کے میں آکھیا میری جتی، سرمایہ دار دا منہ، جڑا سرمایہ دار متکبر ہے وہ منہ تے مولوی دی جتی، جتی دے تلے تھلے فرشتے پر رکھ دے، سرمایہ دار دے بوتھے نو فرشتے یاد رکھوں نا وجوہ ہم ادبار، پتا مولوی کی شے ہے؟ تُسی آدھے مولوی روٹی نہیں ملتی، میں نہ مولوی کو کھادی نہیں جانتی، نہیں تو پوچھ لو برادری ساڈی نو، اسی کتے ہونے پاکیاں کتے ہونے، پھر پوچھتے مولوی جی اے غلطی معاف، کتے مرچیاں بہتیاں تے نہیں سن، لون بہت آتے نہیں سی، تے مولوی جی ان چنگی رہی ہے نا روٹی، وہ بیچارے مر تھا جانے نے پھر بھی دسک ساڈے کو لے دے، پکا پکا کے مر دیں دسک ساڈے کو، کوئی حصہ پایا ہے کیوں مولوی جی؟ حصہ نہیں پر رب نے حصہ پوایا ہے، اتنی اچھی قسمت، پھر اہی تے پلا بچ بچا کے چلنے ہیں نا، حساب بھی کھانے ہاں، کئی وہ بھی نے جڑے کھا کھا کے جڑی ولدی ہے سر تے چوک کے چنگیر چ پا کے ترتے ہوندے، ہنے مولوی لبدی نہیں، پیچھے کتے سر تے روٹیاں ہاتھی ڈنڈا، کہندا کی اے بی بی چھتی دی روٹی میں مسیتے جا کے جماعت کرونی، مسیتے بندیاں دی گلی چ کتیاں دی، ہنے مولوی روٹی لبدی، روٹی دے مولوی دے پیر چوم دیا، کوئی مولوی ہوئے تے صحیح، ہاں تانوں سنائیے اللہ والا بن جائے، اللہ واسطے بندہ فارغ ہو جائے، روٹی انج مل گئی ہے، خیال آیا مریم فوت ہو گئی ہوئے گی، رضی اللہ تعالیٰ عنہا جا کے دروازہ کھولیا، وجد عندھا رزقا، ویکھیا تے رزق کولے بے موسم پھل پینے تے کھاندی اے مریم، ویکھ کے کہن لگے انا لگے ہاذا، اے مریم پھل کتھوں آئے نہیں، جواب دیندیاں نے قالت ہوا من عند اللہ، اللہ دے پیارے پیغمبر اللہ والوں ہی پھل آ گئے نے، تے نالے بھی مسئلہ سن لو، اے نہیں آکھیا حضور تہاڈیاں ہی برکتاں، حضور تہاڈی تفیل ہے، حضور تہاڈا صدقہ، نخرے ساڈے جان بڑے نے، انہاں کی آکھیا ہوا من عند اللہ، پیغمبر کول موجود ہے پھر بھی کہندی ہوا من عند اللہ، اللہ والوں آئے نے، تے جس لے آکھیا اللہ والوں آئے نے، بے موسم پھل نے بغیر سبب دے، بندہ آن والا بھی دسیا نہیں، بے موسم دے دیتے سو، اس لیے ہونا لے کا دا زکریا ربا، اس لیے ہاتھ اٹھائے اللہ کے دعا کی تھی، یا اللہ بے موسم پھل اینو دین آلیا، موسم میرا بھی لنگیا ہویا ہے، ایک بے موسم مینو بھی لال دے چھڑ، جس لے کی تھی دعا ان آلے کا دعا زکریا ربا، قال رب حب لی ملت ان کا ذریتا طیبا انہ کا سمیع الدعا، فنادتہ الملائکت وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین، اے میرے زکریا لے جے انہوں بے موسمہ دیتا ہے تینوں بھی دے چھڑ،
روزی نہیں ملتی مولوی نو اگر مولوی واسطے مولوی بنا سے منڈے چڑھو تھی مولوی بنا واسطے کر لیا کون آ یا موچی یا تیلی یا نائی یا ٹوپی یا جلا یا کمہار جس مولوی پوچھو کون ہے کمہار جن پوچھو کون ہے میں جلایا ہونا ہے کیوں جی چودھری نے یہاں نو سوڑ ہوں جہے مربیا والے نے راجپوت نے مغل نے پٹھان نے جٹ نے تور نے ڈوگر نے گجر نے وہ یہاں سوڑ ہوں کیا قرآن ماڑی شہ ہے قرآن موتیاں تو ابھی جو گئی ہے قرآن پاک تے اللہ تعالیٰ انہوں عطا کرتا جا سب تو زیادہ خدا نو پسند ہوں تاری قسمت ہی سو گئی کھانا پیندا گھر ہوے نمبردار دا گھر ہوے چیئرمین دا گھر ہوے وزیر دا گھر ہوے بادشاہ زیادہ ہوے پڑھتا ہوے قرآن حدیث اور دنیا بھی سمر گئی تے آخرت بھی سمر گئی پتا نہیں ادھر کیوں نہیں لیا دے پھر اللہ فرما ہو جائیں جی موچیاں دے بچے آئے ہیں تیلیاں دے آئے ہیں نائیاں دے آئے ہیں توبیاں دے آئے ہیں جی میں انہاں نو امامت مسجد دی دیواں جی میں موچیاں نائیاں توبیاں تیلیاں نو خطابت مسجد دی دیواں انہاں دا بچہ مسجد دی خطابت کردا ہوے تے باقی جنہیں چودھری نے بوتھی چو کے ویندے ہو او آکھے تم کافر ہو یا کہ سبحان اللہ کیا خداوند دے کریم دی رحمت او آکھے تم بے ایمان ہو یا او آکھے تم جہنم میں جاؤ گے بے نمازو اور زانیو شرابو یا کہ یا اللہ توبہ مولوی کی دعا منگو سی بچ کے جائیے کتنی بڑی عزت ہے مولوی دی مولوی بناؤ پھر ویکھو ایتھوں جس لے گئے جہان تو سبحان اللہ ایتھوں تریے اگے پھر کی رحمتہ ہون فرشتہ آ گیا ہے جان نکل رہی ہے ادھر آواز آ رہی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیتا مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی شچاواں نال تے خوشیاں نال اس جہان نوں چھڑ کے گیا جس نے قبر چ گیا تے قبر وچ جان دیا فرشتے پوچھ رہے مر ربو کا تے ادھر سارے ساری زندگی رب نال ہی واسطہ رہیا ہن کوئی مینوں فرشتہ آ کے پوچھے تیرا رب کون ہے تے میں تے فرشتے دے گالی پی جانا ہے میں آخر توں اجے پوچھن دیا میرے پڑسے لے گئے نے رب رب کر دے دے جہان میرے کھتے پیا رہا میں وہ اس واقعے کو جانتا ہی نہیں زندگی ساری رب اتنے قربان کی تھی توں میرے پوچھن دیا رب کیڑا ہے جا کے شیخوپور دیا گلیاں پوچھ جا کے پاکستان دے رستے پوچھ جا کے زمین دے جنگل پوچھ جا کے علاقے دے شہر پوچھ پوری زندگی رب اتنے قربان کی تھی مصطفیٰ اتنے توں تینوں پوچھ دیا تینوں خیال نہیں ہوگا مینو پوچھن دیا اور تھی گل ہو جانی ہے ان شاء اللہ اور مینو امید ہے ان شاء اللہ جس لیے کہہ گیا مر ربو کا میں خوشی نالا کہوں گا رب اللہ رب کون ہے اللہ رب کون ہے اللہ جس لیے یہ آخا گا اللہ مینو تو سب توفیق عطا فرمائے یہاں مولویاں دے اللہ زندگی بخشے یہاں بزرگوں اللہ تعالیٰ لمبی زندگیاں دے یہو سکھاؤن واسطے دنیا سے زندہ نے رب اللہ ساڈا رب کون ہے اللہ رب کا مانا کی پالنے والا روزی دینے والا اللہ جاننے والا اللہ اور رحمت کرنے والا اللہ ضرورت پوریا کرنے والا اللہ مشکلہ حل کرنے والا اللہ دکھ دور کرنے والا کون اللہ یہ سب کچھ اللہ وہ نگرانی بھی اسی ہاں تے مینو پوچھ رہا رب اللہ فرشتہ پوچھے گا ماد من نبی ہوگا نبی کیڑا ہی اوہ ایتھے لاگے کہ ٹکڑا ہاں دیتا ہی نہیں نبی دے نال کہ لاگے لگن دیتا ہی نہیں جو بھی آیا انہوں کے پیچھا ہو گئے ایک نبی جڑا مقام نبی دا ہور کسے دا نہیں پوچھے من نبیو کا نبی محمد صلی اللہ علیہ وسلم ساڈا نبی محمد رسول اللہ ساڈا آگو ساڈا قائد ساڈا رہنما ساڈا پیر ساڈا مرشد ساڈا امام ساڈا اگے ٹرن والا سانو پیچھے لاؤن والا کون ہے بولو محمد رسول اللہ ماں دین کا دین کی ہو دین یا اسلام میرا دین اسلام ہے لو تین گلا ہو گئی آواز آئے گی افرشو لہو من الجنہ جنت تھلے فرش بچھا دا اور البسوہ من الجنہ جنت دا لباس پہنا دا وفتہو لہو باب من الجنہ اپنا ہی آئے دا جنت والے پاس کردہ دروازہ ہی کھول دے ہو کامیابیاں ہو گئی ہیں ہم نے آئی قیامت سن لو جیدے بڑے خطرے نے قیامت کیا شے ہے اللہ کو دیا مصیبت کو بچائے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذهل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید
لوکی بھی ہوش ہون گے اے میرے مصطفیٰ نشہ نہیں انہاں پیتا ہے خدا دا عذاب ہی خطرناک ہوئے گا متا ماریاں ہون گیاں ڈگ دے پھر دے ہون گے اے کیا حال ہوئے گا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یوم اذن شان یغنی ماپے اولاد دے نہیں اولاد ماپیاں دیاں نہیں پائی پائیاں دے نہیں خاوند بیوی دا نہیں بیوی خاوند دا نہیں یود المجرم لو یفتدی من عذاب یوم اذن ببنی و صاحبتہ و اخی و فضیلتہ اللتی تووی و من فی الارض جمیعا ثم ینجی ہر کوئی یہ چاہے گا ہائے میری جان بچ جائے ہائے میری جان محفوظ ہو جائے میرا سارا ٹبر میری بیوی میرے بچے میرے ماپے میرے بھینا بھائی جہنم وچ داخل کیتے جان میری جان بچ جائے کلا انہا لزوا نزات للشوا تدعو من ادبر وتولا وجمع فوا اللہ فرماندا ہے میں انصاف کرنا ہے میں ظلم نہیں کرنا جیڑا جرم کرے گا پھس ہو جائے گا دوجے نو دے بدلے وچ میں کوئی سزا نہیں دینی اللہ قیامت دیا سختیاں کول بچائے وانذر الناس سورہ ابراہیم وانذر الناس یوم یاتیہم العذاب فیقول الذین ظلموا ربنا اخرنا الی اجل قریب نجب دعوتک ونتبع الرسل اولم تکونوا اقسمتم من قبل ما لکم من سواد وسکنتم فی مساکن الذین ظلموا انفسهم وتبین لکم کیف فعل بهم وضربنا لکم لکم الامثال اللہ دے سامنے حاضر ہو کے کہیں گے یا اللہ اساں کی ویکھ لیا ہے کنی سن لیا ہے اللہ ایک موقع دے دنیا تے جان دا اسی آئندہ تیرے پیغمبران دی فرمانبرداری کران گے اللہ تے تیری دعوت رو قبول کران گے توحید تیری من لواں گے عبادت تیری کران گے پیغمبران دی اطاعت کران گے ایک موقع دے چھڑ تے اللہ فرمائے گا میں فیصلہ کر چکیا ایک واری جڑا دنیا تو پھیرا مار کے آ گیا دوبارہ نو جان دا موقع نہیں دتا جائے گا بتا ہاں یوم ترل یہ میرے شاد ہوندا ہے قسمت والے بندے قسمت والے بندے یوم تر المومنین والمومنات یسا نورهم بین ایدیهم و بایمانهم ہم بشراکم الیوم جنات تجری من تحت الانہار خالدین فیہا ذالک هو الفوز العظیم اللہ سانو نور والے بندے بنائے جنہاں دی روشنیاں علاقیاں نوں چمکا دین اللہ سانو او خوش قسمت بنائے تے کئیو وی ہون گے یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا فضرب بینہم بسور له باب باطنہ فی الرحمۃ وظاہرہ من قبل العذاب ينادونهم الم نكن معكم قالوا بلى ولكنكم فتنتم انفسكم وتربصتم وارتبتم وغرتكم الاماني حتى جاء امر الله وغركم بالله الغرور فاليوم لا يؤخذ منكم فدية ولا من الذين كفروا ماواكم النار هي مولاكم وبئس المصير اللہ قیامت دیاں سختیاں کول بچائے تے اس لیے پھر جڑا حافظ قران دا ہوئے گا تے جڑا پھر اودے تے عمل کرن والا ہوئے گا اودے ماں تے باپ نو تاج پہنایا جائے باپ نو تاج پہنایا جائے گا تخت تے بٹھایا جائے گا تے اودی چمک سوری دی چمک نو مات کرے گی یارو جس حافظ دے باپ نو عزت ملے گی اس حافظ نو کتنی عزت ملے گی قرآن پڑھن والے قرآن پڑھن والیاں بچیاں نو سو سو مبارکاں تے جنہاں دیاں اولاداں نے انہاں ماں باپ نو مبارکاں تساں اپنے بچیاں نو راہ راست تے لگا دتا ہے او خوش قسمت قرآن و حدیث نو یاد کرن والے نے تے تسی اپنا درجہ بہرحال پا لیا جے بچے نام ہی عمل کرن تے حافظ صاحب مفتی بیٹھے نے انہوں نے پوچھ لو بچہ حفظ کر کے بچہ قرآن حدیث پڑھ کے عمل نام ہی کرے گا ماں باپ نو اجر پورا پورا مل جائے گا اللہ کریم انہ ماں باپ نو اور توفیق نصیب فرمائے انہ بچیاں تے خرچ کرن دی انہ بچیاں نو دین واسطے وقف کرن دی اور انہ بچیاں دے ذریعے دین نو اجاگر کرن دی میں چاہنا اللہ کولوں دعا کریے کہ اللہ تعالیٰ سانو سب نو ایسی اولاداں نصیب فرمائے جڑیاں اولاداں قیامت دے دن ساڈی عزت دا موجب بن اسے تے اکتفا کرنا میرا خیال ہے حافظ صاحب ہونا
میں اتنے بہ جانا تو حافظ صاحب سندن تقسیم کر گے نام پیش ہون گے دعا پہ ہی کرنا اللہ تعالیٰ ہر روز ایویں توفیق دے رہا ہے تو توفیق دینا چلا جائے جی میں قرآن حدیث بیان ہو رہا ہے اللہ اس قرآن جی دیا برکتاں نال ساری ساری قوم مالا مال فرمائے وآخر دعوانا الحمدللہ. علماء کرام کی تقریروں اور نعتوں کے کیسٹ صاف اور بہترین ریکارڈنگ کروانے اور خریدنے کے لیے ظفر کیسٹ ہاؤس سی بلاک اکاڑا میں تشریف لائیں. شکریہ.